علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت تہاݙی میری کامیابی رکھی ہے تاں دو چیزاں دے اندر۔ پہلی چیز ہے اللہ دا قرآن، اور ݙوجھی چیز ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ درود تاں آندے رہے نا، سارے آکھو صلی اللہ علیہ وسلم۔ اس وقت جتنی زیادتیاں تے ظلم پئے ہوندے ہن، سب توں زیادہ جیڑھا ظلم پیا ہوندا ہے، او مسلمان قوم دے اتے ہے۔ مسلمان جا بجا پریشان تے حیران تے سرگردان ہے۔ اتنا غمگین ہے بیچارہ، جو اس دی سوچ توں وی ماورا ہو چکا ہے کہ میں زندگی گزاراں تے کینج گزاراں۔ مسلمان وی بݨ ڳئے، اسلام دا دعویٰ ہی کیتا ہس، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی وی بݨ ڳئے، لیکن وت وی بیچارہ حیران ہے، پریشان ہے، غمگین ہے۔ بے برکتی ہی بے برکتی ہے، لکھاں کماندا ہے لیکن سمجھ نہیں لڳدی جو کتھے چلی ڳئی ہے۔ ݙکھ اچ مبتلا ہے تاں ایہو، غماں دی بھیٹ چڑھا پئے تاں ایہو، جو ہر وقت پریشان تے غمگین ہے تاں ایہو مسلمان ہے۔ آخر ایندی وی تاں کوئی صورت تے کوئی حل ہووݨا چاہیدے نا کہ جیڑھا ساݙیاں پریشانیاں دور ہو ونڄن۔ کے خیال ہے جو اگر اڄ میں تہاکوں مفت ݙساواں تاں من گھنسو؟ ہاں، ایویں تاں شاید ہو سڳدے ہزاراں ہی بھر کے آندے ہوسو سکون حاصل کرݨ واسطے۔ یہ کنتے ڳئے کو دے تھوڑے۔ مسلمان موحدو، تو اگر تساں آکھو نا ساݙے سارے غم دور ہو ونڄن، ساریاں پریشانیاں ساݙیاں دور ہو جاون، سارے ساݙے غم تے مصیبتاں ساݙے سر توں ٹل ونڄن تے لہہ ونڄن، اللہ دی قسم، اس قرآن دا دامن نہ چھوڑو۔ اے ویکھیا نے نا، تہاݙے کول وی اتھے موجود ہاں، اور مسلمان، یقیناً ہر مسلمان دے گھر اچ وی اے محفوظ ہووݨا ہے۔ جݙاں مسلمان اس کوں چھوڑ ݙیسی، اللہ فرمائے، میں ایکوں ذلیل کریساں، میں ایندا جیوݨا سیٹ کرے، میں ایندا جیوݨا ختم کر ݙیساں، روزی اچ میں ایندی تنگی کر ݙیساں، اتنا ذلیل تے خوار کریساں جو سب کجھ ہووݨ دے باوجود وی اے آکھسی، میرے کول کوئی چیز کوئی نہیں۔ اڄ کیڑھی چیز ہے جیڑھی مسلمان دی زندگی گزارݨ واسطے نہ ہووے مسلمان کولوں؟ جیڑھے دنیا دی زندگی گزارݨ دے اسباب ہن، یقینی ہر بندے کول ہے۔ رزق ہے تاں بے شمار، مال ہے تاں بے شمار، ہر اسباب موجود ہن، تو اگر نہیں موجود تاں اس مسلمان دے دل وچ سکون موجود کوئی نہیں۔ ہر چیز دے اس کولوں سالاں سال دے خزانے جمع کر کے رکھدا ہے۔ مہینے تے سالاں دیاں روزیاں پہلے جمع کر کے رکھدا ہے، او وی موجود ہن، لیکن دل اچ سکون تے اطمینان نہیں۔ آخر کے وجہ ہے؟ اس دی کوئی وجہ ہی تاں ہووݨی ہے نا۔ کوئی بندہ تاں ایویں کلے ہو کے روندا ٻیٹھا ہووے، ہنجواں وہیندا ٻیٹھا ہووے آنسو، تے کوئی ویکھݨ والا ویکھے، آخر پچھے نہیں بھئی خیر تے ہے، کیوں روندا ٻیٹھے توں؟ تیرے رووݨ دی وجہ کیڑھی ہے؟ کے ڳل ہے؟ کیوں توں اے آنسو ٻیٹھا وہیندے تے درداں نال ٻیٹھا روندے؟ آخر کے ڳل ہے؟ آخر اوندے رووݨ دی وی تاں کوئی وجہ۔ یا تاں ݙسیسی کہ میری اولاد نافرمان ہے تاں ٻیٹھا روندا ہاں، تے یا کوئی اپݨی وجہ بیان کرسی تو میرے گھر اچ کھاوݨ دے داݨے کوئی نہیں تاں ٻیٹھا روندا ہاں، تے یا وت آکھسی میرے وجود دے کسی حصے دے اندر درد ہے جیندی وجہ توں میری اکھ ٻیٹھی روندی ہے، تے یا وت آکھسی تو میکوں اپݨے والدین یاد آئے ٻیٹھن جیڑھے محبت تے پیار میرے نال کریندے ہوندے ہن تاں ٻیٹھا روندا ہاں۔ آخر کوئی وجہ تاں ضرور ہووݨی ہے۔ آخر رووݨ دی کوئی وجہ ہے۔ تے یقینی ڳل ہے، مسلمان پریشان تے غمگین تے اتنا دو ݙکھا ہویا پیا، آخر ایندی وی تاں کوئی وجہ۔ ڳل سمجھ آندی پئی نے؟ ایندی وی تاں کوئی نہ کوئی وجہ ضرور۔ اوندی اللہ وجہ ایہا ݙسائی ہے کہ جیڑھا میرے قرآن کوں چھوڑیسی نا، تاں میں اس دا جیوݨا حرام کر ݙیساں۔ کݙہیں اے سکھ دی زندگی سو سڳسی۔ رزق وی موجود ہوسی، سب کچھ ایندے کول موجود ہوسن۔ سب کچھ ہووݨ دے باوجود وی ایندے اتے تنگیاں تے ذلت میں اتنی سٹ چھوڑیساں جو اے ساہ گھنݨ جوڳا وی راہوݨا کوئی نہیں۔ تے اڄ تاں قرآن مقدس ہے نا، ٻولیندا نہیں۔ اڄ تے چپ کر کے پائے نا۔ اڄ پڑھݨ والے دے ہتھوں وی ڈھہہ ونڄے تاں ہی ٻولیندا۔ کے ڳل؟ تاں وی ٻولیندا۔ تیرا بند ہو ڳیا لسپیکر۔ ہک ہی سائیڈ تے کھڑا ہوئے۔ تاں ہی نہیں ٻولیندا۔ دو تائیں کوں کہیں کوں گھول گھول کے پلیندا پئے تاں وی اے ٻولیندا۔ توں لکھ لکھ کے ایکوں وجود نال ٻنھیا ہی کدی ٻولے؟ توں ایکوں اتاں اچا رکھ چا تے تلوں ڈھور لنگھا، تاکہ بیماری والے ڈھور میرے سدھے ہو ونڄن، کدی ٻولے؟ توں ایکوں چیندا پیا ویں تے ورق وی ایندے تیرے کولوں چریج ڳیا ہے، ایندے لفظ وی چریندے آئے ہن، پاڑے ڳئے ہن، کدی ٻولے ہے تو تیں کیوں میکوں جھڑکایا ہے؟ کدی نہیں ٻولیا۔ لیکن ڳل اے جݙاں اللہ دے دربار اچ ٻولیسی نا، تاں وت سارے راز کھول ݙیسی۔ اس سارے راز کے کرݨے؟ سارے راز ݙسݨے کہ اللہ دنیا دی ہر کتاب کوں اس وقت ݙتا ہا، دنیا دی ہر کتاب دی ڳل اس منی ہئی۔ اگر نئی ڳل منی تاں میں قرآن دی ڳل نیس منی۔ دنیا دے ہر بزرگ دی ڳل منی اس، دنیا دے ہر پیر دی ڳل منی اس، دنیا دے ہر مولوی دی ڳل منی اس، ہر مامیاں تے چاچیاں تے پھوپھیاں تے ݙاݙے تے پڑݙاݙے ساریاں دیاں ڳلاں مندا رہ ڳئے۔ دو اگر ڳل نس منی تاں اللہ میری نس منی۔ ہر دا حیا کریندا رہ ڳئے، عزت کریندا رہ ڳئے، دو اگر عزت نس کیتی تاں میری نس کیتی۔ تے جتھے اللہ دا قرآن ٻول پیا نا، تے اتھے محمد الرسول اللہ وی قرآن دی سݨ کے محمد پاک وی ٻول پوسی، اللہ جو کجھ قرآن پیا بیان کریندے، سچ پیا بیان کریندے، حق پیا بیان کریندے۔ اس ڳالھوں ہکو ہی حل تے علاج ہنے۔ تو تساں آکھو ساݙے داݨے ختم نہ ہوون، ساݙے رزق اچ کمی نہ آوے، تاں وت اللہ گواہ ہنے، قرآن مقدس دی مخالفت نہیں کرݨی۔ وت سارا جہان رسدے رس جاوے، سارا جہان چھٹدے چھٹ ونڄے، لیکن قرآن مقدس جیڑھی ڳل ݙسا ݙیوے، اتھوں پچھے ہٹے۔ بے شک دنیا دے مولوی تیکوں آہدے رہ جاون، دنیا دے بزرگ آہدے رہ جاون، بزرگ چٹی چٹی ݙاڑھیاں آلے تیکوں ݙسدے رہ جاون، توں ہکو رٹ لائی رکھے کہ ہاں، ٹھیک ہے، ڳل تیری من گھنساں، لیکن ݙس اے تو خدا دے قرآن کے آکھے اس بارے۔ اس ڳالھوں اگر اپݨی سارے درد ختم کرݨا چاہندے ہو تاں قرآن دے دامن کوں مضبوطی نال تھام گھنو۔ تاں اللہ رب العزت فرمائے، ݙینہہ قیامت دے کجھ ایہو جہے لوگ ہوسن جنہاں اللہ دے دربار دے وچ کھڑے ہوسن، لیکن اکھیں کولوں انھے ہوسن۔ انہاں کول اکھیاں اللہ رب العزت کھس گھدی ہے پئی۔ ایہو جہے لوگ ہوسن، او اس ویلے کھڑ کے آکھسن، اللہ، اساں تاں دنیا تے چنڳے ݙیکھݨ والے ہاسے، چنڳیاں نظراں ہن ساݙیاں، اکھیں نال ݙیہدے بھلیندے ہاسے، ایݙے ایݙے موٹے ساݙے آنے ہوندے ہن، تے اڄ کے ڳل ہے جو اللہ ساکوں انھا کر کے اٹھائے؟ اس ویلے اللہ رب العزت فرماوݨا ہے، ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا۔ جیڑھا بندہ وی، فمن اتبع هداي، جیڑھا بندہ وی میرے قرآن دے پچھے لڳ ڳیا، فلا يضل ولا يشقى، نہ کݙہیں گمراہ ہوسی تے نہ کݙہیں بدبخت ہوسی۔ معلوم اے ڳل، یا ایکوں ہٹا کے ݙو تے یا وݙو علاج چ۔ جیڑھا بندہ وی قرآن مقدس توں اعراض چا کریسی، میں کے کریساں؟ میں انج کریساں، او بندہ ہمیشہ ہمیشہ پریشان تے حیران راہسی۔ جیڑھا شخص وی قرآن دے پچھے لڳ ڳیا، وعدہ ہو ڳیا، فلا يضل، او کݙہیں گمراہ نہ ہوسی۔ معلوم ہویا، بندے دی گمراہی تاں دی اے جݙاں قرآن دا دامن چھوڑ ݙیوے، دنیا دیاں ڳلاں تاں من لیوے، دنیا دیاں حکایتاں تاں من گھنے، بزرگاں دے قول تاں من گھنے، روایتاں تاں من لیوے، لیکن اللہ دے قرآن کوں چھوڑ ݙیوے تاں او کݙہیں انسان بخت آلا نہیں ہو سڳدا، ہمیشہ بدبخت وی ہوندا رہ ویسی۔ اس ڳالھوں اللہ فرمایا، میرا پیغمبر، ݙس انہاں کوں، آ دنیا آلیو، اے ہدایت آ ڳئی نے، قرآن مقدس، اس دے پچھے لڳ ونڄو، اے ضمانت پیا ݙیندے نے، نہ گمراہ ہوسو، نہ بدبخت ہوسو۔ اس قرآن دے پچھے لڳ جاؤ۔ ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا۔ جیڑھا بندہ وی قرآن کولوں اعراض کر ڳیا، اساں انج نہ ویکھسوں جو اعراض کرݨ والا مولوی تے مفتی ہئی، اساں انج نہ ویکھسوں جو اے تاں فلاں بندہ پیا۔ مانو جیڑھا وی اعراض کریسی، ساݙے ہاں مولویاں تے پیراں دی ڳل کوئی نہیں، ڄٹیاں تے عواماں دی ڳل نہیں، مرداں تے عورتاں دی ڳل نہیں، نسبتاں دی ڳل نہیں۔ جیڑھا وی منہ مڑیسی ویندا قرآن کولوں، اساں دنیا دے اتے سزا اے ݙیسوں جو اساں اوندا جیوݨا حرام کر ݙیسوں۔ معلوم ہویا زندگی دے اندر جیوݨا حرام ہوندا ہے تاں قرآن کوں چھوڑݨ نال ہوندا ہے۔ من أعرض عن ذكري فإن له معيشة ضنكا۔ جیڑھا بندہ وی قرآن کولوں اعراض چا کریسی، وت سکھ دا اساں ساہ اوکوں گھنݨ نہیں ݙیوݨا۔ اڄ ویکھو تاں سہی ڄٹو، ہر چیز موجود ہے ساݙے کولوں، لکھاں تے کروڑاں پتیاں ہیں اساں، مال وی موجود ہے، گھر وی موجود ہے، آل وی موجود ہے، مال وی موجود ہے، کوٹھیاں تے کاراں وی موجود ہن، ہر کجھ موجود ہووݨ دے باوجود، لیکن نہیں موجود تاں ساݙے کولوں سکون موجود کوئی نہیں، نہیں موجود تاں ساݙے کولوں اطمینان موجود کوئی نہیں۔ اوندی وجہ ایہا ہے کہ جیڑھا بندہ وی قرآن مقدس کولوں اعراض کریندا ویسی، اللہ اوندا جیوݨا حرام کریندا ویسی۔ کدی وی سکھ دی روٹی نہ کھا سڳسی، کدی وی سکھ دا ساہ نہ لے سڳسی، کدی وی زندگی اپݨی سکھی نہ گزار چھوڑیسی، ہمیشہ ݙکھاں ہی ݙکھاں دے اندر مبتلا رہ ویسی۔ اس ڳالھوں خیال رکھے، ہر ساریاں بیماریاں دا علاج ہے تاں قرآن مقدس اللہ بݨا کے بھیجا ہے پیا۔ ݙکھاں دا علاج وی ایہو ہی نے، بیماریاں دا علاج وی ایہو ہی نے، ہر ساریاں غمیاں تے پریشانیاں دا علاج وی ایہو ہی نے۔ تو اگر اللہ دے قرآن کوں مضبوطی نال تھام گھدو نے تاں سارے ݙکھ وی تہاݙے ٹل جاسن، سارے غم وی تہاݙے ٹل جاسن، ساریاں بیماریاں وی تہاݙیاں ختم ہو ویسن، سارے اختلاف وی تہاݙے ختم ہو جاسن۔ ساریاں کوں ختم کرݨ والے، اختلافاں کوں ختم کرݨ والا تاں قرآن ہے۔ نعرۂ تکبیر۔ سارے اختلافاں کوں ختم کرݨ والی کیڑھی کتاب ہے؟ اس ڳالھوں جݙاں وی مسئلہ آ جاوی، کوئی مسئلہ پیا کریندا ہوئے سٹیج دے اتے، نہ پیا ویکھیں جو اے تاں چٹی ݙاڑھی والا ہے، اے تاں کالی ݙاڑھی والا ہے، اے تاں بزرگ بندہ ہے، اے تاں فلاں ہے، اوندے کولوں پچھ لیویں جو مسئلہ قرآن دا ہے یا نہیں، مسئلہ قرآن دا ہے یا نہیں۔ تہاݙا خیال ہووے تاں ݙو چار مسئلے قرآن کولوں پچھیے۔ کے خیال ہے مارکا؟ ہیں؟ اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر، انہاں لوگاں کوں ݙسا، توں ݙس ݙے انہاں دنیا آلیاں کوں، دنیا آلیو، او انسانو، بھاویں نبی ہووے یا غیر نبی ہووے، اوندے ہتھ دے اندر اختیار نہیں، سارے اختیار کیندے چلدے؟ سارے اختیار کیندے چلدے؟ اللہ رب العزت دے ہی چلدے نا۔ ہور کسی دے ہتھ اچ کوئی اختیار اللہ رب العزت نہیں ݙتا۔ تاں اللہ رب العزت محمد الرسول اللہ کوں وی فرمایا، میرا پیغمبر اعلان کر ݙے، ساریاں پیغمبراں دا سردار وی توں ہے میرا محمد الرسول اللہ، ساریاں جہاناں دا سردار وی توں ہے میرا محمد الرسول اللہ، دنیا تے آخرت دا سردار وی توں ہے میرا محمد الرسول اللہ۔ اڄ اعلان کر انہاں دے اندر، قل لا أقول لكم عندي خزائن الله۔ آ دنیا آلیو، میں محمد کولوں خزانے، میں خزانہ دا مالک نہیں، خزانہ دا مالک ہے تاں ہکو میرا مالک ہے پیا۔ میرے ہتھ دے اندر خزانے نہیں۔ جو کجھ منگݨا ہووے اپݨے مالک کولوں منگیا کرو۔ پتراں دی ضرورت ہووے تاں وی اپݨے مالک کولوں منگائے، ٻچیاں دی ضرورت ہووے تاں وی اپݨے مالک کولوں منگائے، عزت دی ضرورت ہووے تاں وی اپݨے مالک کولوں منگائے، دوداݨیاں دی ضرورت ہووے تاں وی اپݨے مالک کولوں منگائے چا۔ خیال رکھائے، متاں میرے بارے پیا آکھائے جو اساں ونڄ کے محمد الرسول اللہ کولوں منگ لیندے ہیں۔ نہیں، نہیں، میں اڄ اعلان پیا کرینا، لا أقول لكم عندي خزائن الله۔ میرے کولوں اللہ دے خزانے کوئی نہیں نے، میں خزانیاں دا مالک نہیں، مالک او آپ ہے پیا۔ جیکوں چاہوے چا پتراں دے جوڑے جوڑے چا ݙیوے، جیکوں چاہوے ٻچیاں دے جوڑے جوڑے چا ݙیوے، جیکوں چاہوے پتر تے دھیریں چا ݙیوے، جیکوں چاہوے نہ ݙیوݨ تے آوے تاں روندے وی وڳ ونڄن تاں وی ݙیندا کوئی نہیں۔ اس ڳالھوں لا خزائن اللہ۔ میں محمد رسول اللہ وی آہدا پیاں جو میں وی خزانہ دا مالک ہاں۔ میں وی خزانہ دا۔ ہے، میں مولوی تاں پیسے مروڑݨ واسطے آہدا، خیر ابھی پتر نہیں تھیا تاں ݙے 1000 روپیہ، ݙیکھے ݙیکھاں پتر تھیندے یا نہیں تھیندا۔ ہے، ایندا معلوم ہویا دعویٰ محمد پاک توں وی اچا آ ڳیا۔ میں وی خزانہ دا مالک ہاں۔ ناراض تاں نہ تھیسو؟ ہیں؟ آہدن پیر یا نہیں آہدے؟ ہیں؟ 2 سال توں پتر نہ تھیوے شودا پر اے کملا ہویا ودا ہو۔ عقل ایندا ٹھکاݨے۔ ہیں او بابا، تیری اولاد ہو گئی ہے؟ جی ہاں، میری تو ہوئی ہے۔ کے ہویا؟ اللہ پتر ݙتا۔ اچھا، ہک کے؟ آکھے نہیں، نہیں، ݙو ہی ہووݨ والے۔ اچھا، میرا تاں آکھے نہیں ہویا۔ پتہ نہیں وت آکھے توں لڳا ڳیا ہوویں، ݙیکھاں لکیر ݙکھاویں، اچھا کہیں پیر کوں یا کوئی تویز چا گھنیا تاں تیکوں ڈھیج پوے۔ کملیا، تو پتراں تویزاں نال ملیا تاں ساری دنیا اے پتر نہ گھدی ودی ہووے۔ سیاݨا بݨ، ایمان اپݨا پختہ کر۔ اتھے تاں محمد رسول اللہ وی آہدا کھڑے جو خزانہ دا مالک آں۔ جݙاں اللہ دے رسول دی دھی زینب دا پتر وفات پاوݨ لڳا اے پیا، اس وقت دھی زینب بھیڄیا جو ونڄو میرے ابے کوں تاں بلا کے لے آؤ۔ ہمیشہ دھیریاں دی خواہش ہوندی ہے، تے اے بیٹی تاں محمد رسول اللہ دی ہئی۔ اے تاں اس پیغمبر دی ہئی جیڑھا پیغمبر لعاب وی لاوے ہا چا بھنی ہوئی ٹنگ دے اتے تاں اللہ اتھے وی شفا چا ݙیندا ہوندا۔ جیندیاں لعاباں چ وی اللہ رب العزت اتنی شفا رکھی ہئی۔ جو حضرت علی دی اکھ دے اتے وی محمد رسول اللہ لعاب چا لاون تاں اکھ ݙوجھی کول وی زیادہ تیز ہوئی کھڑی ہوندی۔ ونڄو، سݙ کے لے آؤ میرے ابے کوں، تیری ٻچڑی دے اتے وقت بڑا مشکل ہے۔ کے ہو ڳئے؟ اڄ ٻچڑا جیڑھا اللہ ݙتا، او موت دی کشمکش دے اندر ہے۔ اللہ دے رسول محمد رسول اللہ، سارے آکھو صلی اللہ علیہ، میری طرف کول وی آکھݨے صلی اللہ علیہ وسلم۔ فرمایا، ونڄو میری دھی کوں آکھ ݙیو، ابا پیا آہدا، جݙاں اللہ ݙتا ہا میرے کولوں پچھا کوئی نس، تے جݙاں گھندا پئے ہݨ وی میرے کولوں پچھݨا کوئی نہیں۔ آخر بیٹی تو ہئی، غم دا وقت آ، تکلیف آ ڳئی۔ ݙوجھی دفعہ قاصد کوں ول بھیڄیو تو ونڄو میرے ابے کوں سݙ کے لے آؤ۔ اللہ واسطے ہک دفعہ بات جا محمد رسول اللہ توں، وت اللہ دے رسول ایہا ڳل اکھوا بھیڄی تو میری دھی کوں آکھ اللہ دے فیصلہ دے اتے راضی ہو ونڄے۔ اے میری دھی، جیڑھا مالک دا فیصلہ ہووے، اتھے میں محمد رسول اللہ وی کجھ نہیں کر سڳدا۔ آخر دل ہئی دھی دا، وت بھیڄے تو ابے سئیں کوں آکھو ہک دفعہ تاں لڳا وی آوے۔ محمد رسول اللہ آ ڳئے، اڳوں دھی روندی ٻیٹھی ہے، پتر موت دی کشمکش دے اندر ہے پیا۔ محمد رسول اللہ اپݨے ہتھاں تے ایویں ݙوہترے کوں لایا ہی نے پیا، ایویں ہتھاں تے گھدا ہی نے، اڄاں ساہ ودھیا پئے۔ محمد رسول اللہ دے ہتھاں تے آندے ڳئے تے او روح پرواز ہو ڳئی ہے پئی، زندہ گھدا نے تے میت واپس کر کے ݙتا ہے۔ آکھݨ لڳے، انا للہ و انا الیہ راجعون۔ اے مال ݙتا ہویا وی اوندا اے پیا، لیندا وی او آپ پیا اے پیا۔ او میری دھی، صبر کر، صبر کر۔ مسئلہ سمجھا ݙتا دنیا آلیو۔ جݙاں میں روح قبض کرݨ تے آ جاواں تے وقت پورا ہو جاوے تاں محمد پاک دے ہتھاں چوں وی میں قبض کر گھندا ہوناں۔ ہتھاں دے وچوں ہی میں قبض کر لا گھندا ہونا، تے میں لوگاں کوں وی سمجھا ݙیندا ہونا، جو خزانہ دا مالک میں آپ ہاں پیا۔ موت حیات میرے ہتھ دے اندر ہے، اور کسی دے ہتھ دے اندر نہیں۔ لوگوں کوں وی مسئلہ سمجھا ݙتا میں، جو پتر ݙتے ہوئے وی لے لیواں تاں او وی میں آپ لینا ہونا۔ میں ݙیندا وی آپ ہاں، ݙیوݨ تے آ جاواں تاں میں سال اچ پتر ݙے ݙینا ہونا۔ اگر نہ ݙیوݨ تے آواں تاں 120 سال دے عرصے تک زکریا پیغمبر کوں وی روائی رکھدا پیا۔ جو پتر ݙیوݨ تے آ جاواں تاں ٻڈھیپاں دے اندر وی پتر ݙے ݙینا ہونا۔ دنیا تاں آہدی ودی راہندی ہے جو نبیاں ولیاں دے اللہ دے خزانہ چ ہتھ ہوندے ہن پئے۔ میں آہداں نہیں او پڳلیو، انج ڳل کوئی نہیں، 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 میرے خزانہ چ کہیں دے ہتھ کوئی نہیں۔ تو اگر میرے خزانہ چ کہیں دے ہتھ ہوندے تاں زکریا پیغمبر 120 سال دی عمر تک روندا نہیں، جوانیاں چ پتر لے لیندا۔ میں 120 سال دی عمر چ پتر ݙے کے مسئلہ سمجھا ݙتے ہے، تو پتراں دے خزانے وی میرے کول ہن، ہور کسی کولوں خزانے کوئی نہیں۔ خیال رکھائے تو پیغمبر وی منگدے رہ ڳئے نا، روندے رہ ڳئے، تاں میرے دروازے دے اُتے روندے رہ ڳئے۔ 120 سال دی عمر گزر ڳئی ہے۔ آہدے اللہ ویکھ تاں سہی، میرا سر وی سفید ہو ڳیا ای۔ اللہ ویکھ تاں سہی، میری ݙاڑھی وی سفید ہو ڳئی وی۔ اللہ ویکھ تاں سہی، میں ٻڈھڑا وی ہو ڳیا پیا، میری بیوی وی ٻڈھڑی ہو ڳئی ہے۔ تے پتر تاں ملدے ہوندن جݙاں میاں بیوی جوان ہووے، ساݙے تاں اسباب وی ختم ہو ڳئے پئے، لیکن مالک توں اسباباں دا محتاج کوئی نہیں۔ اللہ واسطے پتر چا ݙے، تو پتر ݙیوݨ تے آ جاویں تاں ٻڈھیپیاں چ وی پتر ݙے ݙینا نے۔ اللہ دو اگر توں بغیر باپ تے ماں دے پیو بابے آدم کوں پیدا کر سڳدے تاں ٻڈھیپے چ ساکوں وی پتر ݙے سڳدا ہے۔ تو اگر عیسیٰ پیغمبر کوں بغیر باپ دے پیدا کر سڳدے تاں ساکوں وی پتر تاں ݙے سڳدا ہے پیا۔ 120 سال دی عمر وچ اللہ رب العزت زکریا پیغمبر کوں پتر ݙتا تے اللہ رب العزت قرآن بݨا۔ اس ڳالھوں خیال رکھائے، جو کجھ منگݨا ہے، کیندے کولوں منگݨا ہے؟ جو کجھ منگݨا ہے، کیندے کولوں منگݨا ہے؟ سارے ہتھ کھڑ کے آکھو، اللہ کولوں منگسوں۔ جو کجھ وی منگسوں، کس کولوں منگسوں؟ ہک مالک کولوں منگسوں۔ تے جݙاں لاوݨ تے آ جاوے، تو محمد رسول اللہ وی روندا رہ جاوے، تاں وی روح واپس لوڑ سڳدی۔ اللہ رب العزت محمد رسول اللہ کوں وی پتر ݙتے ہیں نا، تے انہاں چوں چھوٹا پتر کیا؟ ابراہیم۔ 16، 17 مہینہ دا ہا جو اللہ پاک کوں موت ݙتی۔ اللہ دے رسول روندے کھڑے ہن اُتے، ابراہیم ݙکھ وݙا ݙتی ویندا ہے۔ رو کے تاں ہٹ سڳدے ہیں، لیکن پتر دی روح کوں واپس لوٹا ہے؟ اے تاں تیݙا ساݙا پیر ہے نا۔ آکھے ملائکہ ہا، تے او ٻڈھڑی دے پتر دی کڈھی روح، تے او پوری بوجھی چ گھتی ودا نا روح۔ آکھے تے ایویں ونڈݨ لڳا تے ٻڈھڑے آکھے، ہاں پیر آ، وت تیݙے ناں تے تو روز پیالے دودھ دے ݙیندے، وت کیڑھا تیݙے ݙیوݨ دا فائدہ؟ آیا نا کہ پیر جذبے تے ماریوس ایویں ہتھ، ایویں ہتھ مارے تے او تاں ہک دی روح کے پوری بوجھی بھری ہوئی روحاں دی واپس لوٹ۔ ہے، کوڑ ہی ہوندے، کوئی انتہا ہوندی ہے کوڑ دی۔ اتھے تاں محمد رسول اللہ وی روندے کھڑن، رو کے تاں ہٹ سڳدن، لیکن پتر دی روح کوں واپس نہیں کر سڳدے۔ کیوں جو اللہ دے قرآن دا جو قانون ہے، الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت۔ جس دے اُتے وی اساں موت دے فیصلے کرینے ہونے ہیں، یمسک، اساں کے کرینے اوکوں؟ روک گھندے ہیں۔ اللہ، اے اللہ دا قرآن ہے نا۔ میں اس ڳالھ تہاکوں آکھے کہ ساریاں مشکلاں دا حل کیوں نے؟ اللہ دا قرآن ہے۔ جیڑھا وی مسئلہ آوے، اوکوں کیں کول پچھائے پہلے؟ اللہ دے قرآن کول پچھائے۔ اساں روحاں کوں روک گھندے ہوندے ہیں۔ یمسک، یمسک، اساں روک گھندے ہوندے ہیں روح کوں۔ اللہ، روک تاں گھندے ہیں، لیکن کتنی مدت تک روکیندے ہیں؟ کتنی مدت؟ کتنی مدت تک روکیندے ہیں؟ اساں تاں ڄٹ وݙے پریشان، بڑے پریشان ہیں۔ اڳے کجھ غریب ہاسے، پیو موئے مولوی چونڈ ڳئے۔ کوئی انوں آ ویندا ہے، تیݙے پیو دیاں نمازاں رہیاں ودیاں، جلدی کر داݨے ݙے۔ کوئی انوں آ ویندا ہے، جلدی کر، تیݙے پیو دے روزے رہ ودے ہن تے کماد کپائی کھڑے، بجٹ ملے یا نہیں؟ جلدی کر، تیݙے پیو کوں بشکواوݨا ہے۔ تے اڄاں پیو ساݙا منجی تے پیا ہوندے، تو سڄݨ جلدی آہدن دیگ چاڑھ تے اساں کھاوݨی ہے۔ وݙے ݙکھے ہوئے پئے ہیں۔ اڳے پیو قربان کیتی کھڑے ہیں، ماواں روندیاں پئیاں ہن، بھیݨیاں وی روندیاں ٻیٹھیاں ہن پئیاں، ٻچیاں بیٹیاں وی روندیاں ٻیٹھیاں ہن، پتر وی روندے ٻیٹھے ہن۔ اڳے اساں ایݙے ݙکھے ہوئے ٻیٹھے ہیں، آخر پیو پیو ہوندے، سر دا تاج ہوندا ہے، جتنا وی ٻڈھڑا کیوں نہ ہووے، آخر پیو پیو ہوندا ہے، گھر دا آباد ہوندا ہے، سردار ہوندا ہے۔ اڳے پتر اپݨے پیو کوں روندے ٻیٹھے ہیں، تے وت مسے ترائے ݙینہہ نہیں گزردے تو ولا مال کوں وی رووݨا پئے ویندا۔ اے اندر ایویں تاں اساں ویسوں نہ جے تک ساکوں دیگاں کھوا کے۔ تے دیگاں کیوں کھویندے آ کہ پیو تیݙا بکھا رہ ڳئے، اڳے تاں کھاندا نہ، ہک اتنی روٹی ہݨ پوری دیگ کھاوے۔ اساں تیݙے پیو توں تھوڑے ہیں۔ بڑے ݙکھے ہوئے ٻیٹھے ہیں۔ تے کوئی ساکوں آہدا ہے جمعرات کوں ہٹ کے واپس آ ویندی ہے پئی۔ تے اساں پچھدے ہیں تو مولوی صاحب ساݙو تاں کݙے نہیں آئے۔ اڳے تاں اماں نال تعلق وݙے ہوندے ہن، ہݨ تاں کݙے۔ او آہدے نہیں نہیں، تہاݙو نہیں آندی، ساݙی دیوار تے آ ٻاہندی۔ بھئی تہاݙی دیوار تے کیوں؟ تے خیر اوی تعلق ہوندا ساݙے نال، کوئی تہاݙے نال تاں نہیں۔ ہیں؟ سوچݨ دی ڳالھ ہے نا۔ کوئی ساکوں انج کر کے پیا چنڈیندا، چنڈیندے کوں سمجھدے ہو نا؟ ہاں۔ کوئی انج کر کے پیا چنڈیندا ہے، کوئی کلاں دے ذریعے چنڈیندا ہے، کوئی روٹی پکوا کے چنڈیندا ہے، کوئی جمعے راتیاں آ کے چنڈیندا ہے، کوئی ݙاہویں ݙینہہ سݙا کے چنڈویندا ہے، کوئی چالیسویں توں بعد وچ چنڈویندا ہے، تے کئی اڄ سال توں بعد عید والی ݙیہاڑ وی چنڈویندے نے۔ تے کئی آہدن، او بادشاہ، او 12ویں ݙینہہ، 12 ربیع الاول کوں جلدی کر، پیو تیݙا وی محفل اچ آیا ودا پیا۔ اساں وݙے پریشان تے غمگین ہیں پئے۔ سارے ݙینہہ کما کما کے آنے، ہک کماوݨ والے ہیں تے الحمدللہ 12 کھاوݨ والے ہیں پئے۔ مسے انہاں دیاں جتیاں تے کپڑے تے اساں روٹی دے بھورے دے گزارے پئے کرینے آپ۔ تے اساکوں اتنی زندگی آلاں دا ہوش حیات نہیں ہوندا، جتنے مرݨ آلاں دے بارے پریشان ہوندے ہیں، تو کتھوں گھنسوں مدی؟ اساں وݙے غمگین ہیں، ݙس تاں سہی، اساں ہݨ کنتے ونڄوں؟ ساݙا پیو آندا وی ہے یا نہیں؟ اگر آندا ہے تاں کیندے گھر آندا ہے؟ آندا ہے تاں کے آندا ہے؟ اللہ فرماندے، کوئی نہ، کوئی نہ، کوئی نہ، کوئی نہ۔ اوئے کملیو، جیویں ماں دے پیٹ چوں آیا ہویا دنیا تے آ ونڄے تاں پچھے نہیں جاندا، ایویں دنیا توں جیڑھا اڳے ٹر جاوے، ایویں پچھے ہٹ کے نہیں آ سڳدا۔ ثم انکم بعد ذلک لمیتون۔ ثم انکم یوم القیامۃ تبعثون۔ اوئے کملیا، اڄ تاں پیو کوں کھڑا روندا ہے، کل توں وی مر ویسیں۔ اڄ تاں اپݨیاں کوں کھڑا روندا ہے، کل تیکوں وی رووݨ والے ہوسن۔ اڄ تاں اتھے جتیاں پا کے سرداریاں پیا ڄمیندا ہے، اڄ تاں اتھے بڑی بدمعاشی پیا ڄمیندا ہے، اڄ تاں ڈکیتیاں تے چوریاں تے لچے پن نال زندگی پیا گزریندا ہے۔ ہک وقت او وی آسی جݙاں تیرا بدن خالی رہ جاسی، روح اساں تیری وی کھچ گھنݨی ہے۔ ثم انکم بعد ذلک لمیتون۔ ہک ݙینہہ تساں مر ونڄݨا ہے پیا۔ یوم القیامۃ تبعثون، ݙینہہ قیامت دے زندہ ہوسو، اس توں پہلے تساں زندہ کوئی نہیں ہووݨا۔ نعرۂ تکبیر، شان قرآن، مشن ملتانی۔ اس ڳالھوں زندہ ہوسی تاں کݙاں ہوسی؟ ݙینہہ قیامت دے زندہ ہو جاسے، ورنہ پہلے تاں کملیا اپݨے ہتھاں نال وی وضو پیا کریندا ہے، اپݨے ہتھاں نال وی غسل پیا ݙیندا ہے، اپݨے ہتھاں نال وی کفن پیا پویندا۔ پتہ ہے نا کفن کتنے ݙیندے ہوندے وے میت کوں؟ مرد عورت ݙوہاں کوں ترائے یا صرف مرد کوں ترائے؟ اچھا، ماشاءاللہ۔ اتھے تک کفن وی ݙیندا۔ بابا کے ڳالھ ہے، ناراض ہویا ویندے؟ اچھا، کفن چاوݨ ویندا پئے۔ ہاں، رکھݨا چاہیدے، کفن نیڑے نیڑے وی ہووݨا چاہیدے۔ ہاں، او صحابی وی ہیں، جݙاں شہید ہوئے نا، اس ویلے او روندے، ٻچے روندے پئے آئے نا، تے جݙاں کفن ݙیوݨ لڳے ہن، سر چھپیندے ہن تاں پیر انہاں دے ننگے رہ ویندے ہن۔ تے جݙاں پیراں دے اُتے ݙیوݨ لڳدے ہن تاں منہ تے کفن آندا۔ جواب ݙے ڳئے تیرا۔ منہ تے کفن ݙیندن تاں پیراں تے نہیں آندا، پیراں تے ݙیندن تاں منہ تے نہیں آندا۔ اللہ دے رسول فرمایا، یارو، ایندے منہ تے کفن ݙے ݙیو تے پیراں تے گھاہ سٹ چھوڑ۔ اے توں اپݨے ہتھاں نال کفن وی ݙیندا ہے، اپݨے ہتھاں نال دعا وی۔ ہتھ ٻنھ کے کہ انج منگدے ہو؟ نہ، اوہا دعا ہے جنازے والی بس۔ اے جیڑھی بعد وچ ہٹ کے تے وت ہتھ اٹھا کھڑے نے، جنازے وچ کیشے پڑھیے تاں؟ اوہا جنازے والی ہی دعا ہی نے جیڑھا جنازہ پڑھدے ہو۔ اے کریندا ہے، اپݨے ہتھاں نال اوکوں زمین وچ لہیندا ہے، اپݨے ہتھاں نال اتوں گھڑے رکھدا ہے، اٹاں کچیاں رکھدا ہے۔ اے سارے کم توں کریندا ہے، مٹی وی پا چھوڑیندا ہے پیا، تے اوندی بیوی وی پچھوں 4 مہینے تے 10 ݙینہہ عدت پئی گزریندی ہوندی ہے پئی۔ اے سارے کم توں کر چھوڑیندے کملیا، تے وت وی توں آکھیں توں نہیں نہیں، بابا تاں مݨا مٹی وچوں ویہدا پیا ہے۔ اوئے کملیا، پردیاں دے وچوں ویکھݨا کیندا خاصہ ہے؟ پردیاں چوں ویکھݨ والا کون ہے؟ اے کپڑے ہن، صرف کپڑے۔ اس ڳالھوں ودے پاتی آئے دو تاکہ ہک ٻئے دا ننگیج ظاہر، ہک ٻئے دا ننگیج ظاہر نہ ہووے، اے وی تاکہ نظر نہ آوے۔ تے جیڑھے بندے دے اندر روح وی موجود کوئی نہیں، جیندے اندر ساہ وی کوئی نہیں، جیندے اُتے کپڑا وی تیں پا چھوڑا ہے، کفن وی ݙے چھوڑا ہے، مٹی چ وی دفنا چھوڑا ہے وی، مݨا مٹیاں وی اُتے رکھ چھوڑے نی، تے وت وی توں آہدا پئے، نہیں نہیں بادشاہ، ویہدا ہی پئے، ڄاݨدا ہی پئے۔ اللہ دا ناں منے، اللہ کوں حاضر ناظر کر کے آکھے، پردیاں چوں ویکھݨا کیندا خاصہ ہے؟ پردیاں چوں ویکھݨا کیندا خاصہ ہے؟ اللہ دا خاصہ ہے۔ محمد الرسول اللہ دے دروازے تے ہک بندہ آ ڳیا ہے پیا، آ کے محمد الرسول اللہ دا دروازہ کھڑکایا ہے۔ ایویں دروازہ کھڑکیندا ہے پیا۔ اللہ دے رسول فرمایا، کون ہے؟ آکھݨ لڳا، میں ہاں یا رسول اللہ۔ اللہ دے رسول فرمایا، میں، میں، میکوں کیا پتہ توں کون ہے؟ اپݨا ناں ݙسا۔ ہک لکڑ دا وی پردہ آ ونڄے تو محمد الرسول اللہ کوں وی پتہ نہ لڳے۔ مݨا مٹیاں تلے ٹر جاوے تے وت وی توں آکھیں، نہیں نہیں، ویہدا پئے۔ او کملیا، انج آکھ توں زندہ خدا بݨ ڳیا ہے پیا۔ پردیاں دے وچوں ویکھݨا تے ڄاݨنا میرے مالک دا خاصہ ہی نہیں۔ اوئے جٹو، سلیمان پیغمبر وی ٹردا آندا ہووے تے ہک نکی جیݙی کیڑی وی کھڑی ہووے، اپݨی رعایا دے اُتے بادشاہیاں کھڑی کریندی، ساری رعایا چردی چڳدی ودی اے پئی، تے اس وقت او کھڑی اے ویہدی تو کوئی بندہ نہ آوے، ایں وادی چوں گزر کے تے کتھائیں میرے رعایا کوں لتاڑ وی نہ ونڄے۔ ایویں ویکھے تو سلیمان پیغمبر پئے آندے ہن پئے۔ اس ڳالھوں جو سلیمان پیغمبر پئے آندے ہن پئے۔ تے کیوں پیغمبر تاں ظلم نہیں کریندا، تاں شفیق تے رحیم ہوندا اے پیا۔ آکھݨ لڳی، بالکل ڳل تاں صحیح ہے، پیغمبر ظلم نہیں کریندا، لیکن ڳل اے پیغمبر عالم الغیب وی نہیں ہوندا۔ کتھائیں انج نہ ہووے جو تساں پیراں تلے آ کے، جتیاں تلے آ کے تے تہاݙا پیسا وی نہ ہو ونڄے، رگڑیج وی نہ ونڄو۔ لا يحطمنكم سليمان وجنوده۔ کتھائیں انج نہ ہووے جو سلیمان تے اوندا لشکر تہاکوں لتڑ وی نہ چھوڑے زمین وچ، تہاکوں پیس وی نہ چھوڑے نا۔ آکھݨ لڳی، پیغمبر جو اے پیا۔ آکھݨ لڳی، پیغمبر تاں ہے، لیکن غیب دے پرداں چوں ڄاݨݨ والا کوئی نہیں۔ اوکوں پتہ نہیں لڳݨا جو میرے پیر تلے کیا چیز آ ڳئی۔ زندے پیغمبر کوں وی پتہ نہ لڳے جو میرے پیر دے اندر کیا چیز آ ڳئی۔ اللہ رب العزت مسئلہ سمجھا ݙتا جو پردیاں دے وچوں ڄاݨنا تے ویکھݨا اوئے لوگو، اے میں اللہ رب العزت دا خاصہ ہی نہیں پیا۔ اتھے تاں زندہ پیغمبر وی آ ونڄے تے پیر تلے کوئی چیز آ جاوے تاں سلیمان کوں وی پتہ نہ لڳے۔ تے سلیمان پیغمبر وی او جیڑھا مشرق تے مغرب تے شمال تے جنوب تے حکمرانیاں کرݨ والا پیغمبر ہا، جیڑھے پرنداں دیاں وی ٻولیاں ڄاݨݨ والا پیغمبر ہا، جیڑھی ہر چیز سلیمان پیغمبر کوں اللہ رب العزت ݙے ݙتی ہے پئی، پرندیاں دیاں ٻولیاں کوں وی سمجھدے آئن پئے۔ اللہ رب العزت سمجھا ݙتا، او کملیا، پہلے عقیدہ ایہو رکھ کہ عالم الغیب صرف اللہ ہے پیا، ہور عالم الغیب کوئی نہیں۔ ویکھ تے سہی، سلیمان علیہ السلام پیغمبر ہووݨ دے باوجود وی جتی تلے وی کوئی چیز آوے تاں پتہ نہ پئی لڳے۔ اللہ رب العزت چونٹی دی اوہا آواز تے ٻولی اٹھا کے سلیمان علیہ السلام دے کن دے وچ سٹ چھوڑی۔ تے اتھائیں سلیمان علیہ السلام ہسݨ لڳ ڳئے، واہ مولا، بے نیاز ہویا، جیڑھا مسئلہ میں نہ 7، 7 فٹ آلاں کوں سمجھیندا وداں، اوہو مسئلہ چونٹی من ڳئی۔ نعرۂ تکبیر۔ جیڑھا مسئلہ میں سمجھیندا وداں، اوہو اے پر نکے زمین اچ راہوݨ والے حشرات وی من ڳئے پئے، نکی جیڑھی چونٹی وی من ڳئی ہے پئی۔ سبحان اللہ، مولا بے نیاز ہویا۔ پہلے تبسم میں مسکراوݨ لڳ ڳئے، مٹھی مٹھی مہاں آ ڳئی سلیمان علیہ السلام دے ہوٹھاں دے اتے مسکران۔ بعد سلیمان علیہ السلام ضاحکا ہسݨ لڳ ڳئے۔ واہ مولا، میکوں طاقت ݙیویں ہا، میں مزید تیرے شکرانے ادا کراں پیا۔ مسئلہ وی سمجھ آ ڳیا کہ لوگو، اگر جیڑھی چیز اللہ رب العزت ݙیوے تاں شکرانے وی ادا کرݨے تاں کیندے ناں دے کرݨے۔ اس ڳالھوں پتر وی ݙیوے تاں شکرانے کیندے ادا کرݨے، دھیریں وی مالک ݙیوے تاں شکرانے کیندے ادا کرݨے پئے۔ انج نہیں کرݨا جو پتر مالک ݙیوے تے دیگاں غیراں دے ناں تے ودا پکیندا ہووے، پتر مالک ݙیوے تے لٹو غیراں دے دروازے تے لیندا ودا ہے۔ نہ نہ بھولیا، انج نہ کر۔ جیندا کھویندا ہے اوندی تعریف کریندی ہوندی ہے۔ پتر ݙیوݨ والا جو مالک آپ ہے، ݙتے وی اسے دے ناں تے کر، ݙتے وی اسی دے ناں تے کر۔ اس ڳالھوں جیڑھا وی دنیا توں ٹر جاوے، قیامت توں پہلے واپس آ سڳدا۔ باقی سا اللہ دا قرآن آ، توں جو ساݙے مسئلے حل کرݨ واسطے آیا ہے پیا، ساݙا مسئلہ حل کر ݙے۔ جیڑھا دنیا توں ٹر جاوے، ساݙے سلام وی سݨدے یا نہیں سݨدا؟ ساݙیاں جتیاں دیاں کھسکاٹاں وی سݨدے یا نہیں سݨدا؟ ساکوں ٻجھ وی ویندا ہے، پیو آیا کھڑیا ہے، پتر آیا کھڑا ہے، ماما آیا کھڑا ہے، نانا آیا کھڑا ہے، اے وی پتہ لڳدا ہے یا کوئی نہ؟ ݙسو اللہ دے قرآن۔ اللہ فرماندے، نہیں نہیں، إن تدعوهم لا يسمعوا دعاءكم۔ اوئے نہیں او بھولیو، جنہیں دنیا توں ٹر جاون، سݙدے رہ جاؤ تاں تہاݙی پکار سݨ سڳدے؟ تہاݙی پکار نہیں سݨ سڳدے۔ اللہ کیوں نہیں سݨدے؟ کن تاں اونویں پئے ہوندے پئے۔ اس ڳالھوں توں ہݨ أموات۔ اے کن تاں فائدہ ݙیندن زندگی تک، او ہݨ مر ڳئے ہن پئے۔ اموات، مردہ ہو ڳئے تے موت ہوندی ہے روح دا بدن نالوں کنیکشن the ختم ہو ونڄݨا، کٹ ونڄݨا، لا تعلقی ہو جاوݨا۔ اس ڳالھوں مر ڳئن، ہݨ زندہ کوئی نہیں نے، اموات، مردہ ہن، غیر احیاء، زندہ کوئی نہیں۔ جݙاں زندہ ہن تاں نمازاں وی فرض ہن، جݙاں زندہ ہن روزے وی فرض ہن، جݙاں زندہ ہن زکوٰۃاں وی فرض ہن، جݙاں زندہ ہن اپݨے ٻچیاں دی حفاظت نگرانی کرݨا وی ضروری ہئی پئی۔ جݙاں زندہ ہن بیوی وی ہوندی ہئی پئی، ہݨ مردہ ہن، نہ نمازاں فرض ہن، نہ روزے فرض ہن، نہ زکوٰۃاں فرض ہن، نہ تربیتاں فرض ہن۔ نعرۂ تکبیر۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر، بلغ ما انزل الیک من ربک۔ ایہو قرآن پچا میرا پیغمبر، ڄٹاں تک قرآن پچا ݙے، بھاویں اوکھا ہووے یا سوکھا ہووے، خوشی چ ہووے یا غمی چ ہووے، جتنیاں وی ݙکھاں تے تکلیفاں آ جاون، قرآن پچا۔ نعرۂ تکبیر۔ کے کر انہاں تک قرآن پچا۔ اس ڳالھوں ساریاں بیماریاں دا علاج تے ساݙے کول موجود ہے۔ توں اساں ودے ہوندے ہیں، بھڄدے ٻئے دے پیراں تے ہتھ رکھدے۔ پیر سوہݨیا وت انتے ݙے کے خدا دا نام منے۔ کے ہے تے کیڑھی بلا ہے؟ ہور تاں کجھ نہیں، میں کہ راتی ستا پیا ہوندا تے ستا ستا ݙر ویندا۔ ستا ستا ݙردا تے اے جے ڈھاندا نا منجی توں چویج کے تلے ونڄ لڳدا۔ توبہ توبہ، اللہ نہ وکھاوے، اس وقت آنے میرے تر ویندن، پاݨی ݙیوݨ والا ہی کوئی نہیں ہوندا۔ ہاں مولوی صاحب، کوئی 1000 روپیہ گھنیا تے تعویذ ݙیوے، آ چا نہ تاکہ میں ڈھاواں۔ اوئے کملیا، تعویذ ناں ہے پڑھݨ دا۔ تعویذ ناں کس دا ہے؟ اللہ رب العزت فرمائے، میرا پیغمبر آ، میں ݙساں تیکوں تعویذ۔ میں ݙساں تیکوں تعویذ ݙساں میرا پیغمبر۔ آ، قل رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ آکھ میرا سوہݨا اللہ، میں ہݨ وی تیری پناہ چ آ ڳیاں، آئندہ واسطے وی تیری پناہ چ آ ڳیاں۔ اللہ میکوں شیطاناں دے وسوسے توں بچائی رکھے۔ اے آکھݨ والا اتوں کون ہے؟ تلے آہدا کون پئے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ۔ اے وت ہو سڳدی اللہ آکھے توں پڑھ، تے محمد رسول اللہ پڑھے تے وت ہٹ کے تے شیطانی اثر وی محمد پاک تے ہو ونڄے۔ ہیں؟ ݙسو، ݙسو ذرا۔ ہیں؟ ہاں، جادو ہے شیطان دی پوجا۔ جادو تیار ہوندے شیطان دی سر و پکار تے امداد دے نال۔ تے محمد الرسول اللہ دے اتے شیطانی اثرات ہو سڳدے، کیونکہ محمد الرسول اللہ تاں اللہ دے ݙسے ہوئے وظیفے ٻیٹھا پڑھدا ہے۔ کہ محمد رسول اللہ کے پیا پڑھدا ہے؟ ݙسا ہویا اللہ دا تعویذ پیا کریندا۔ عیسیٰ علیہ السلام دی ماں ہے، تے عیسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام دی ماں، اے ݙوہاں دی اللہ حفاظت کیتی، انہاں واسطے تعویذ کیتا ہا انہاں دی نانی عیسیٰ علیہ السلام دی۔ نانی آکھݨ لڳے، اللہ میں تاں جݙاں بی بی مریم اے پیدا ہوئی نا، تے آکھݨ لڳے، اللہ میں تاں منگدی رہی ہاں، توں پتر ݙیسیں تے تیرے خانے خدا واسطے میں ایکوں خادم بݨا چھوڑیساں، تیرے راہ تے ݙیساں، تیں تاں ٻچی ݙتی۔ اللہ فرمایا، ٹھیک ہے، ڳل تاں ٹھیک ہے، لیکن ڳل ہے جیڑھی تیکوں میں ٻچی ݙتی، اے پتراں توں وی ݙاڈھی ہے۔ آکھݨ لڳی، اللہ وت ٹھیک ہے، وت میں تیری پناہ چ ݙتی۔ میں تیری پناہ چ ݙتی۔ تے پناہ چ اللہ رب العزت اوہو نانی دا تعویذ انج چلایا نا، سارے یہودی کٹھے ہوئے عیسیٰ علیہ السلام کوں قتل کرݨ واسطے، لیکن اللہ زندہ عیسیٰ علیہ السلام کوں اتے اٹھا گھدا۔ نعرہ تکبیر! اتے اٹھایا تے اللہ رب العزت قرب قیامت وت نزول کریسن انہاں دے۔ اللہ سمجھایا، جیڑھا میری پناہ چ آ ونڄے، میں انہاں دے اتے کدی وی غیراں ظالماں دے ہتھ لڳݨ ݙیندا۔ اتھے تاں نانی دا تعویذ اتنا چلا کھڑے، اتھے تاں خود محمد پاک پڑھیندے پئے۔ اتھے خود کون پڑھیندے پئے نا؟ محمد رسول اللہ کوں اللہ پئے پڑھیندے۔ آکھو میرا سوہݨا اللہ، ہݨ وی تیری پناہ چ آں تے آئندہ واسطے وی تیری۔ اللہ، ہݨ وی شیطاناں کوں میرے نیڑے نہ لڳݨ ݙیویں تے آئندہ واسطے وی شیطاناں کوں میرے نیڑے نہ لڳݨ ݙیویں۔ جتھے پڑھاوݨ والا مالک ہووے، پڑھݨ والا محمد رسول اللہ ہووے، اتھے مسلمان منسی تاں مسلمان بݨسی، نہیں تاں مسلمان بݨ وی نہیں سڳدا۔ اس ڳالھوں جݙاں قرآن آکھ ݙتا ہے تو محمد پاک تعویذ پڑھیا ہے اللہ کولوں، اللہ ݙسایا ہے، اے مسلماناں دا ایمان ہے، ساری دنیا کٹھی ہو جاوے، محمد پاک دے کدی وال کوں وی کوئی ننگا نہیں کر سڳدا۔ نعرہ تکبیر! سبحان اللہ۔ اس ڳالھوں تہاکوں تعویذ ݙساں؟ ہاں؟ ہاں، اے جیڑھے تعویذ تساں گھتی تاں نہیں وے ٻیٹھے؟ ہاں، تساں پکے مواحد وے، الحمدللہ۔ اے ݙسو تساں وپار دی ڳالھ کرو، ہائے، کوئی بندہ غیر مسلم قرآن دی بے حرمتی کرے تاں کتنے تساں جذبے چ آندے وے؟ آندے وے نہیں وے آندے؟ دل ایویں چاہندے تو بندہ ایندا کے کریا؟ قتل کر ݙیویا۔ گھندے وے نا جذبہ۔ ہک قول ہے، ایویں بطور ہے۔ آہدن سلیمان علیہ السلام دے دور دے وچ نا، کسی کوں، پرندے کوں، کسی پرندے تے زیادتی کرݨ دی اجازت۔ تے ہک ݙینہہ باز اتوں ٹپیا نا تے تلے ٻیٹھا، چیڑا تے چیڑی۔ ڄاݨدے ہو نا تساں؟ تے چیڑے ایویں کاݨی اکھ ویکھ کے نا اتے تے آکھݨ لڳے، ہا ہا۔ میݙا دل ایویں کردے تو ایں باز دے پر مروڑ کے کوں تلے سٹ گھتاں۔ اے ڳالھ باز سݨ گھدی۔ اس ونڄ کے آکھا سلیمان علیہ السلام کوں، بھئی حضرت، ایں نکو کوں سمجھاؤ۔ اے شرارتاں برارتاں، اے آپ توں وݙے ٻول نہ ٻولے، اے اپݨی حد اوسط اچ رہے۔ کے ہویا؟ آکھے، حضرت جی، آکھے، ایویں میں ٻولیا ٻولیندا ٻیٹھا، گھر ٻہہ کے چلھے دے وچ۔ اساں اوہ ڄٹ وا چلھے اچ ٻیٹھے ہو تاں ڳالھ تاں اے نہیں کریندے ہیں نا۔ ہک پھیرا تاں ایویں دہشت پیندے ہیں نا، بھئی تاکہ ساݙیاں مائیاں بھیݨیں وی ݙر ونڄن، مار بندہ بڑا سخت ہے۔ ہیں؟ اچھا، کہ سݙویندے ہیں چا اوکوں۔ چیڑے کوں سݙوایو نے تاں کہ حضرت جی، تساں اے ڳالھ کیتی ہے؟ چپ کر کے ٻیٹھا رہیا تے آکھے، ہا، کیتی تاں ہے ڳالھ، لیکن حضرت ڳالھ اے بھئی اساں گھر ٻہہ کے اپݨی سواݨی دے سامݨے وی ٹرے نہ مار سڳدے۔ ہیں؟ تساں وی خیال رکھے، اتھائیں ٻہہ کے ٹرا نہیں مارݨا، تو کوئی قرآن دی بے ادبی کرے تو ذرا کھڑے وی ہو ونڄائے۔ مطلب تساں وی مت اوویں کر کے تے ٹھیک ہے، صحیح، اساں اے نہیں کر سڳدے۔ ہائے، کوئی قرآن دی بے ادبی کرے تے قرآن دے ورق ورق کرے تے وچھیڑے تے اتے چڑھے یا سٹے گندی جگہ تے، ݙساؤ، او مسلمان رہوݨ دے قابل ہے؟ او مسلمان راہسی وی نہیں۔ تے اگر ایہو قرآن جیڑھا پائے تھیا تے کوئی ورق چیر کے تے ہے پلیت جسم نال بٹھاوے، تیری غیرت کیویں برداشت کرے؟ آپ لیٹرین قرآن دی جیویں ایک نہیں سائیں، اساں ورقے تے لکھ ݙیندے۔ ڳالھ اے ورقے تے لکھݨ دی کیڑھی ضرورت ہے، جیندے ورق تے قرآن حرف لکھے پئن، جیویں او قرآن دے حرف دی وجہ توں قرآن دے ورقاں کوئی عظمت ہے یا نہیں؟ او قرآن دا پراݨا جیڑھا بوسیدہ قرآن ہوندے، جیکوں دریا چ سٹݨا پوندے، سٹݨا نہیں، وت ایہو جے لکھݨ والا کوں ݙے ݙیوݨا چاہیدے، بھئی ایہہ ٹوٹے ولیٹ کے ݙتی رہ کر۔ اوکوں پتہ ہے تو قرآن دا ٹوٹا ݙیواں چا تے ایہو ڄٹ اپݨی جتی لہا کے سر اچ مریسی، تاں میرے کول وی اتھے پائے۔ اس ڳالھوں خیال رکھیا ہے، قرآن دی بے ادبی ہے۔ قرآن دی کے بے ادبی ہے۔ کئی شے ہݨ چاہی ودے۔ آکھے علامہ صاحب رحمہ اللہ نا، اس ہی آکھے تصدیق کر ݙتی ہے، یا آکھے تو قرآن تے جیڑھے نا تعویذ ٹھیک ہے۔ ڳالھ ہے علامہ بعد ہی تو کروڑاں رحمتاں ہوون زندہ رہ ڳئے۔ کتنا عرصہ بعد ہی زندہ رہے تے ساری زندگی تردید کریندا رہ ڳئے کہ لوگو، قرآن دی اے بے حرمتی ہے تے بے عزتی ہے، بے ادبی ہے قرآن دی۔ او ساریاں تقریراں تے بیانات ختم ہو ڳئے، او سند پچھلے لئی کھڑا ہے۔ جݙاں راوی اپݨے قول توں ہٹ کے ولا قول نقل کرے چا تاں او اس ڳل دی دلیل ہوندی ہے کہ اس اپݨے سابقہ قول توں رجوع کر چھوڑا ہے۔ اس ڳلوں خیال رکھ، قرآن دی بے ادبی کرݨی، اے قرآن دی بے ادبی نہیں، ناپاک جسم نال ٻنھݨا قرآن کوں، ہک ہور کیڑھی بے ادبی ہوسی؟ تعویذ کس دا ناں ہے؟ پڑھݨ دا ناں ہے۔ کس دا ناں ہے؟ پڑھݨ دا ناں۔ تعویذ میں ݙساں تہاکوں، ارادہ ہی نے، ہتھ کھڑا کرو جنہاں دا ارادہ ہے۔ ہاں، ماشاءاللہ، تعویذ ݙسیے تے محمد الرسول اللہ والا ݙسا ہویا ݙسیے۔ ہیں؟ اے لکھݨ والی ڳالھ نہ قرآن چوں ثابت ہی نے تے نہ محمد پاک دی زبان چوں ثابت ہی نے۔ نہ محمد الرسول اللہ کہیں کوں لکھا ہویا ݙتے تے نہ لکھوا کے ݙتا ہے پیا۔ جݙاں قرآن چ وی لکھݨ والی ڳالھ نہیں، محمد الرسول اللہ کول کوئی نہیں، لکھاں کوئی آ جاوے، قطعاً حجت تے طاقت نہیں بݨ سڳدی۔ ݙساں، اللہ دے رسول تعویذ ݙسایا ہے۔ آخری دم تک آپ وی تعویذ کریندے رہے۔ تعویذ بمعنیٰ دم۔ تعویذ لکھݨ والا نہیں۔ تعویذ کیڑھا ہے؟ دم۔ اماں عائشہ فرماندی، اللہ دے رسول پڑھ نہیں سڳدا۔ میں آکھیا، یار میں پڑھ کے تے محمد رسول اللہ دے ہتھاں تے پھوکا ݙیندی ہامی، پھوک کے تے وت محمد رسول اللہ دے جسم تے میں پھیر چھوڑیندی ہامی۔ پڑھݨ والی ڳالھ ہے، لکھݨ والی ڳالھ؟ ہاں، لکھݨا تاں تمیمہ ہے، اے تاں شرک ہے۔ جیڑھا بندہ صبح نماز پڑھ کے آخری ترے سورتاں ترے ترے دفعہ پڑھے چا نا تے ہتھ تے پھوکا چا ݙیوے، پھوکا ݙے کے پورے جسم تے مل چھوڑے، تے مغرب دی نماز توں بعد وی ایہے آخری ترے سورتاں ترے ترے دفعہ فی سورت پڑھے چا ہتھ تے، تے سر دی چوٹی کوں لے کے پیر دی چیچی انگل تک سارا پھیر چھوڑے، کݙہیں وی جن بھوتݨا تہاݙے نیڑے نہ آسی۔ کدی وی جن تہاݙے نیڑے کوئی نہ آسی۔ ڳل اے تعویذ ہے قرآن والا اور طریقہ محمد رسول اللہ والا۔ درود شریف ہے نا، کیڑھی اچی عبادت ہے درود۔ ہے، ہک دفعہ جیڑھا پڑھے تاں اللہ کتنے اوندے درجے بلند کرے۔ ہے، لیکن او درود التحیات توں ہٹ کے بندہ قیام وچ کھڑا ہووے تے سورت دی جگہ تے درود چا پڑھے، وا ٹھیک راہسی؟ ہے، حالانکہ ہے تاں درود نہیں، کیونکہ طریقہ میرے محمد دا نہیں۔ تے جݙاں طریقہ میرے محمد رسول اللہ دا نہ ہووے، کدی عبادت بݨ سڳدی وی نہیں۔ اس ڳالھوں خیال رکھا ہو موحدو۔ اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر، قل، آکھ، قل رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اے ڳلاں کر، اللہ ہݨ وی تیری پناہ چ آ ڳیاں تے آئندہ وی تیری پناہ چ آ ڳیاں۔ اللہ ہݨ وی شیطان دے چھیڑ چھاڑاں توں میکوں محفوظ رکھے تے آئندہ واسطے وی اللہ میرے نیڑے شیطان کوں آوݨ نہ ݙیوے۔ اس ڳلوں مسلمانو، توحید، توحید کریندے رہ جاؤ۔ توحید وی ضروری نے، محمد رسول اللہ دی عزت کرݨا وی ضروری ہے بھائی۔ عزت کرݨا وی کہ سب توں پہلی عزت وی ہوئے۔ دنیا دے تاں جتنے وی کراڑ کافر بے دین ہن پئے، او ساݙے محمد رسول اللہ دے اتے تہمتاں لیندے ہن پئے، خامیاں کڈھدے ہن پئے، تاکہ کہیں طریقے نال نقص کڈھیے تے کمیاں ظاہر کریے پیغمبر دے اندر، تاں مسلمان گھرسن۔ تاں وچ ہویا نا، جݙاں شروع چ کرونا آیا، سب توں پہلے بیت اللہ دے دروازے بند کیتے تاکہ ان تے کوئی نہ ونڄے۔ انہاں ݙٹھا حربہ کھیݙا نا، اگر بیت اللہ دے اتے انہاں کوں جذبہ آ ڳیا تاں وت اڳوں تے کم نہ چلسی۔ تو اگر اتھے رکاوٹ بݨ ڳئی تاں وت اڳوں تے مسجداں دے دروازے وی بند کرا ݙیسوں۔ جݙاں پہلے منبعے دے اتے وی تساں کے حملہ کرݨا شروع کر ݙیسو، وت تہاݙا دین وی سلامت نہ رہسی، ایمان وی سلامت نہ رہسی۔ اس ڳالھوں تہاکوں آکھݨ والے کوئی پئے آکھے نا، تے سر تے قرآن چا چا کے آکھے نا کہ محمد رسول اللہ دے اتے جادو ہو ڳیا، 4 مہینے یا 6 مہینے یا سال تک محمد رسول اللہ کوں پتہ وی نہیں لڳدا۔ اللہ دی قسم ہے، کدی ڳل نہ پئے منائے، اوکوں آکھائے تو ہے اپݨے پیو دا تاں قرآن دی آیت پڑھ کے ݙس۔ 30 سپارے قرآن دے آئے کھڑے نا، جنہاں دے وچ تعویذ ݙساوݨ والا مالک اے پیا، پڑھݨ والا کو محمد رسول اللہ اے پیا۔ اے تعویذ جیڑھے پڑھݨ والا محمد رسول اللہ ہووے، ݙسݨ والا اللہ ہووے، اتھے شیطاناں دے اثرات نہیں ہو سڳدے۔ اتھے تاں شیطان آپ پئے آہدن، فبعزتک لأغوینہم اجمعین، الا عبادک منہم المخلصین۔ شیطان کھڑا آہدے، اللہ میکوں تیری عزت دی قسم، لأغوینہم، میں تاں ہک سجدہ نہیں کیتا آدم کوں تعظیمی، تیں قیامت تک میکوں لعنتی بݨا چھوڑائے پیا۔ میں انہاں کوں پنجے سجدے کرݨ ݙیوݨا کوئی نہیں، میں تاں ہک تعظیمی سجدہ نہیں کیتا، میں انہاں کوں مویاں کوں سجدے کرویساں، میں انہاں کولوں مٹیاں قبراں دیاں چٹویساں، میں انہاں کوں جانوراں دے اڳے ونڄ کے جھکیساں، میں انہاں کوں زندہ دے پیراں چ ونڄ کے ٻلھیساں۔ فبعزتک لأغوینہم اجمعین۔ میکوں تیری عزت دی قسم ہے اللہ، میں انہاں کوں جیوݨ جوڳا چھوڑݨا کوئی نہیں۔ میں انہاں کوں بھیٹ کریساں، پتر توں ݙیسیں تے ونڄ کے شکرانے غیراں دے ادا کریسن۔ اللہ موت توں ݙیسیں، اللہ زندگیاں توں ݙیسیں تے ودے غیراں دے دروازے تے ٹھوکراں کھاندے ہوسن۔ اللہ میں انہاں کولوں سود وی کھویساں، میں انہاں کوں چرساں وی پلیساں، میں انہاں کوں اللہ غیراں دے دروازے تے وی جھکیساں، میں اللہ غیراں کولوں امداداں وی انہاں کولوں منگویساں۔ اللہ میکوں تیری عزت دی قسم ہے، مال توں ݙیسیں تے ونڄ کے شہباز دے دروازے تے لائے ویساں۔ پتر توں ݙیسیں تے شاہ حسین دے ونڄ کے میں انہاں کوں قیدی بݨویساں۔ اللہ مال توں ݙیسیں تے میں ونڄ کے ملتان شمس الحق دے دروازے تے انہاں کوں لیٹڑیاں مرویساں۔ کیوں اے ساریاں قسماں کھاندا کھڑے شیطان؟ فبعزتک لأغوینہم۔ اللہ میکوں تیری عزت دی قسم ہے، لأغوینہم اجمعین۔ انہاں دے موئے پئے ہوسن، اپݨے ہتھاں نال کفنیسن، دفنیسن، تے میں انہاں کوں آکھساں، سݨدے وی ہن، ڄاݨدے وی ہن، ویندے وی ہن۔ تو انہاں کوں جتنا وی، اللہ فرمائے، جا، جا، نکل جاؤ، دفع ہو ول۔ لیکن میں وی انہاں دی اصلاح کریندا رہ جاساں۔ میں وی انہاں دے وقتاً فوقتاً پیغمبر بھیجیساں، وقتاً فوقتاً کتاباں ݙیساں۔ میں وی انہاں دی اصلاح کریساں، میں وی انہاں کوں ݙسیساں، ہذا لہ دعوۃ الحق والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ھو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ میں انہاں کوں آکھساں، مشکل کشا نے تاں او، حاجت روا نے تاں او، ہر ہک دی مشکل کوں حل کرݨ والا ہے تاں او، ہر ہک دی سݨݨ والا ہے تاں او، دھیری تے پتر ݙیوݨ والا ہے تاں او، ہر جگہ جگہ تے حاضر ناظر ہے تاں او ہے۔ نہ نبی حاضر ناظر، نہ ولی حاضر ناظر، نہ کوئی وݙا حاضر ناظر، نہ کوئی چھوٹا حاضر ناظر ہے۔ تو اگر نبی حاضر ناظر ہوندا تاں یوسف دا پیو 40 سال تک روندا نہ رہندا۔ اگر کوئی نبی حاضر ناظر ہوندا تاں ساݙی ماں عائشہ دے اتے تہمت نہ لڳدی، محمد رسول اللہ روندے نہ رہندے۔ جب تک اللہ صفائی نہیں ݙتی، اس وقت تک محمد رسول اللہ روندے وی رہ ڳئے، اس وقت تک محمد رسول اللہ صحابہ کولوں پچھدے وی رہ ڳئے، ݙسو میرے یارو، میری عائشہ دے بارے تہاݙے کیا خیال ہے پئے؟ صحابہ آہدے، یا رسول اللہ، ساݙا ایمان ہے کہ اساں تہاݙے بسترے دے اتے گندی مکھی ٻیٹھی ہوئی وی کݙاہیں نہیں ݙیکھی، ݙٹھی۔ ساݙا ایمان ہے جیڑھا مالک بسترے دے اتے گندی مکھی نہیں ٻہوݨ ݙیندا، او کدی وی گندی عورت تہاݙی سیج بݨݨ نہیں ݙیندا۔ روندے تاں رہ ڳئے، لیکن اللہ رب العزت قرآن دیاں آیتاں نازل کیتیاں تے مسئلہ سمجھایا۔ سبحانک ھذا بہتان عظیم۔ اے دنیا آلیو، جتنے وی میرے گھاما، میرے پیغمبر دی گھر والی عائشہ دے اتے بکواس پئے ٻولیندن، سب بہتان تے جھوٹ نے۔ میری عائشہ ایں معاملے توں صاف۔ لہ دعوۃ الحق والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء۔ اللہ توں سوا جنہاں کوں وی سݙیندے ہو، جنہاں کوں وی پکریندے ہو، جنہاں دے ناواں تے منتاں ݙیندے ہو، جنہاں دے ناواں دے اتے ڈھوڈے منیندے ہو، جنہاں دے ناواں تے ونڄ کے گھنگڑیاں چڑھیندے ہو، جنہاں دے ناواں تے ونڄ کے چیزاں ݙے آندے ہو، جنہاں کوں ونڄ کے سݙیندے ہو، میرا اللہ پیا آہدے، لا یستجیبون لہم بشیء، ہک رتی دے وی مالک کوئی نہیں نے، ہک ذرے دے وی مالک کوئی نہیں نے۔ اللہ دے دروازے کوں چھوڑ کے غیراں کوں سݙݨا تاں ایویں ہے جیویں پاݨی دریائے سندھ دے کنارے دے اتے کھڑ کے پیاسا بندہ آکھے، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی، سݙدا رہ جاوے، آ پاݨی، آ پاݨی۔ ݙسو، ہتھ وچھا کے آکھے، آ پاݨی، میرے منہ چا پاݨی آسی؟ ہے؟ کیوں نہ آسی؟ پاݨی کیوں نہ آسی؟ کیونکہ پاݨی سݨدا۔ اگر ایویں دریا ہے، چلو ݙو ݙینہہ سݙدا رہ وے تے متاں پاݨی وی قدر چا کرے، کوئی نہ۔ پاݨی اوندی سݙ سݨ کے ایݙوں آکھے، آ پاݨی، میں تاں فلاݨے دا مرید ہوں۔ ہیں؟ وت آسی؟ وت وی نہ آسی۔ آکھے، آ پاݨی، میں تاں فلاݨے دے ہتھ تے بیعت کیتی وداں، کجھ تاں میرا خیال رکھ۔ آسی وت؟ معلوم ہویا پاݨی تاں کہیں دا واسطہ نہیں سݨدا، توں کیوں ٻیاں دے واسطے ودا سݨدا ہوندا؟ ہائے؟ پاݨی سݙیندا رہ جاوے، الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ۔ آ پاݨی، آ پاݨی میرے منہ چ۔ اوہ دریا سندھ دے پاݨیا، آ ونڄ۔ لیکن پاݨی کݙہیں وی آسی؟ ما ھو ببالغہ، او کدی وی اوندے منہ چ نہ آسی۔ کیوں نہ آسی؟ جو پاݨی سݨدا نہیں۔ پاݨی، اللہ فرماندے، میرا دروازہ چھوڑ کے غیراں دے دروازے تے ویسیں، جیویں پاݨی نہیں سݨدا، او وی ایویں نہیں سݨدے۔ او وی ایویں نہیں سݨدے۔ اچھا چلو، اے تاں دریا سندھ دا پاݨی ہے نا، تے کوئی آب زمزم پاݨی کوں آکھے، آ آب زمزم آ، آب زمزم آ، آسی اوندے منہ چ؟ جیویں پاݨی آب زمزم کوں سݙݨ آلا سݙیندا راہوے، کدی آب زمزم سݨ کے اوندے منہ چ آوݨا کہ اودوں سݨدا نہیں، آب زمزم توں ودھ کے ہور طیب تے طاہر پاݨی کوئی نہیں۔ جیکوں اللہ رب العزت شفا بݨایا اے پیا، جیویں آب زمزم پاک اے، ایویں پیغمبراں دے وجود وی پاک اے، جیویں آب زمزم طاہر اے، ایویں پیغمبراں دے وجود وی طاہر پاک صاف ہن۔ جیویں آب زمزم نہیں سݨدا، ایویں پیغمبراں دے وجود وی نہیں سݨدے۔ کوئی سݙݨ آلا بھاویں روضے تے سݙے، کوئی سݙݨ آلا بھاویں ایں جگہ توں سݙے، کوئی سݙݨ آلا بھاویں لاہور کولوں سݙے، مشرق مغرب کولوں سݙے، او پاݨی جیویں آب زمزم پاک اے، ایویں محمد رسول اللہ دا وجود وی پاک اے۔ جیویں آب زمزم نہیں سݨدا، ایویں محمد رسول اللہ دا وجود وی نہیں سݨدا۔ کیوں جو اللہ دے قرآن دا جو قانون ہے، جیندے اتے وی موت ݙینے ہونے ہیں، یمسک، اساں روح روک لینے ہونے ہیں، تے اوندے اتے اطلاق ہوندے، اموات غیر احیاء، او دنیا توں ٹر چکے ہن، زندے ہن کوئی نہ۔ ݙینہہ قیامت توں پہلے دنیا تے زندہ ہوݨا کوئی نہیں۔ اس ڳالھوں تے اللہ فرمایا، لعمرک، شالا جند دا دھاڳا لمبا ہووی، او میرا محمد پاک آ، جتھے پیر ہووی اتھائیں خیر ہووی۔ شالا تتیاں واواں تیکوں نہ لڳن، شالا وسدا رہ جاویں، او میرا محمد رسول اللہ۔ ایویں تاں دعاواں ماواں وی اپݨے پتراں کوں نہیں ݙیندیاں، ایویں تاں دعاواں باپ وی اپݨے پتراں کوں نہیں ݙیندے، ایویں تاں دعاواں بھیݨاں وی اپݨے بھائیاں کوں نہیں ݙیندیاں، ایویں تاں دعاواں مامے ملویر وی نہیں ݙیندے۔ جتھے اللہ کھڑا ݙیندا ہووے دعا، لعمرک، شالا جند دا دھاڳا لمبا ہووے، او میرا محمد رسول اللہ۔ اڳوں اللہ دے رسول آہدے، اللہ ویکھ تاں سہی، اے ایمان نہیں گھن آندے۔ اللہ فرمائے، وقیلہ یا رب، میرے محمد دے انہاں ٻولاں دی قسم لوگو، جݙاں آہدا کھڑا مالک ویکھ تاں سہی، انہاں ݙند وی میرے شہید کیتے، میرے سر وی انہاں زخمی کیتے، میکوں وطن کولوں جلا وطن وی کیتا ہے، میریاں اکھیاں دے سامݨے میرے معصوم ٻچیاں دے منہاں دے اتے، چہراں تے تھپڑ وی مارے نا۔ اللہ میں ہر چیز قبول کر چھوڑی ہے، لیکن وت وی ایمان نہیں پئے گھن آندے۔ اللہ فرمایا، فاصبر، چھوڑ میرا پیغمبر، انہاں دا معاملہ چھوڑ ݙے، گھبرا نہیں۔ او سوہݨا، لعمرک، شالا جند دا دھاڳا لمبا ہووی، مونجھا نہ تھی، جو تیری ڳل اڄ نہیں پئے منیندے، تاں ساݙے توں بچ سڳدے وی نہیں۔ ساݙے توں اے بچ سڳدے وی؟ ہک ݙینہہ وقت آسی، اساں انہاں کولوں پچھ لیسوں۔ تے محمد رسول اللہ، سبحان اللہ، جیندے وجود اچ اللہ برکتاں چا رکھیا ہن پیا، جیندے وجود اچ اللہ رب العزت خوشبوآں دے حلے چا رکھے ہن پئے۔ محمد رسول اللہ ٹردے آندے ہووے نا، صحابہ کرام فرماندے ہن، جو اڄاں ساݙے کولوں پہنچے نہ ہن ہوندے، جو خوشبوآں دے حلے پہلے آ ویندے ہوندے ہن۔ محمد رسول اللہ ڳلی چوں گزر کے جاوے ہا، تاں خوشبو دے حلے کھڑے رہ ویندے ہن۔ ویکھا سنگھݨ آلا سنگھ کے آہدا ہوندا ہا، محمد پاک گزر ڳیا ہے پیا۔ اے کے کیتی کھڑا ہے؟ اڄ وطن کولوں بے وطن وی ہویا ہے، اڄ ݙند وی شہید کیتی کھڑا ہے، اڄ سر وی زخمی ہوئے کھڑے ہے، اڄ جتی مبارک وی خون نال بھری کھڑا ہے پیا۔ لوگ طعنے پئے مریندے تے محمد رسول اللہ پیا آہدے، اللہ، کیہو جئی اے قوم ہے، اے کیویں ہدایت پیسی جنہاں اپݨے پیغمبر دا وی حیا نہیں کیتا۔ اللہ وت وی آہدا پئے، لیس لک من الامر شیء، لیس لک من الامر شیء۔ او میرا محمد رسول اللہ، تیرے وس دی اے ڳل کوئی نہیں، تیرا معاملہ اے نہیں، ہدایت ݙیوݨا میرا کم ہے تے مسئلہ پچا ݙیوݨا تیرا کم ہے۔ آخر او کیڑھا مسئلہ جیندی وجہ توں مکے آلا اپݨے مکے چ وی محمد رسول اللہ کوں نہیں راہوݨ ݙتا؟ آخر او کیڑھا مسئلہ جیندے پچھوں محمد رسول اللہ کوں پتھر پئے مریندن، محمد رسول اللہ خونو خون ہویا کھڑیا ہے؟ آخر او کیڑھا مسئلہ جیندے پچھوں محمد رسول اللہ اپݨے ݙند مبارک وی شہید کرائی کھڑے ہے؟ آخر او کیڑھا مسئلہ جیندے پچھوں محمد رسول اللہ اپݨے معصوم ٻچیاں دے چہراں تے تھپڑ وی برداشت کریندا پئے؟ آخر او کیڑھا مسئلہ جیندے پچھوں اللہ دے لامرکوعہ دعاواں پئیاں حاصل ہوندیاں۔ مسئلہ ایہو، لا الہ الا اللہ۔ اوئے دنیا آلیو، مشکل کشا کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، غیب دان کوئی نہیں، دھیاں پتراں ݙیوݨ والا کوئی نہیں، عزت ذلت دا مالک کوئی نہیں، نفع نقصان دا مالک کوئی نہیں، وڳڑیاں بݨاوݨ والا کوئی نہیں، کھریاں کھوٹیاں کرݨ والا نہیں، الا اللہ۔ ہکو مالک ہے، وڳڑیاں بݨاوݨ والا وی اوہو، کھریاں کھوٹیاں کرݨ والا وی اوہو، عزت ذلت ݙیوݨ والا وی اوہو، پتر تے دھیریں ݙیوݨ والا وی اوہو، نفع نقصان دا مالک وی اوہو، کھریاں کھوٹیاں کرݨ والا وی اوہو۔ اس ڳالھوں فادعوا اللہ مخلصین لہ الدین۔ خالص پکار وی اسی کوں کیا کرو، جیویں تہاکوں خالص دودھ ݙتا اس، دودھ اچ ملاوٹ نہیں، اوندی سݙݨ اچ ملاوٹ نہ کیتی کرو۔ تے اللہ توں سوا جنہاں کوں سݙیندے ہو، والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامۃ یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر۔ اللہ توں سوا جنہاں کوں وی سݙیندے ہو، ما یملکون من قطمیر، تساں تاں سمجھیندے ہو جو لال پوگ اساں ککڑ ݙیسوں تے پتر ڈھہیج پوسی، تساں تاں سمجھیندے ہو جو مݨاں داݨے ݙیسوں تے دھی مل ویسی۔ نہیں، نہیں، او کملیو، ما یملکون من قطمیر، او تاں شودے ہک دھاڳے دے وی مالک کوئی نہیں۔ ان تدعوہم لا یسمعوا دعاءکم، اگر تساں سݙو وی سہی تاں تہاݙی پکار نہیں سݨ سڳدے۔ ولو سمعوا ما استجابوا لکم، اگر بالفرض والمحال سݨ وی گھنن تاں جواب ݙے سڳدے؟ جواب ݙے سڳدے؟ ہائے، جݙاں اللہ ہک ڳالھ آکھ ݙیوے تاں بندے کوں من گھنݨی چاہیدی ہے کہ حجتاں کرݨیاں چاہیدیاں نے وچ۔ مالک جو آکھے نہیں سݨدے کملیا، ما یملکون من قطمیر، اے تاں شودے اپݨے کفن دے مالک نہیں۔ اے تاں اپݨے کفن دے وی مالک۔ جݙاں مالک آکھ ݙتے تاں بندے کوں تسلیم کر لوݨا چاہیدے۔ فرمایا، نہیں، وت وی توں آکھیں نہیں، نہیں، میں تاں سݙݨا ہے، سݙݨا ہے، سݙݨا ہے۔ فرمایا، توں زور ہی مار گھنیں نا تاں سݙیں تاں وی جواب ݙے سڳدے؟ ہیں، بطور سمجھ دے ایویں، جیویں تہاݙی گندم کھڑی ہے، زمین کسی ہور دا ہووے تے مکان تہاݙا ہووے، سویرے اے چڈ چری پئی ہووے، چری سمجھدے ہو نا؟ کھادی پئی ہووے ساری۔ تے سویرے مالک آکھے، او گھر آلیا، اے تیرا ڈھور چھٹا ہوسی تے نقصان اوہو کر ڳئے۔ اے آہدے، نہ، نہ بادشاہ، میرا ڈھور نہیں چھٹا۔ اے کوئی ہور دا کوئی آیا ہے تے اس نقصان کیتا ہوسی، میرے ڈھور تاں ویکھ کتنے بڑے بڑے کلے مارے ہوئن تے پختہ ٻدھے ہوئن۔ بس زمیندار تاں اوویں ہر چیز مہانگی ہووے تے پاتی تاں شور، ٻانہہ رکھی تاں سر تے ودا ہوندے۔ 10 بندے ٻئے وی نال سݨویندا ہے۔ لوک کٹھے ہو ڳئے تے آہدے، بھائی، اے اس دے ڈھور میرا نقصان کیتے، پکی گندم میری کھا ڳئے، سٹا سارا تروڑ ڳئے اتوں۔ او آہدے، بادشاہ، خدا دا ناں من، ملک صاحب، سر اپݨا لائے جا، نہ آپ خراب تھی تے نہ ساکوں خراب کر۔ لائے جا سر، او نہیں لائے جا، میرے ڈھور نہیں کھادی، کوئی ہور نقصان کر ڳیا۔ او پچھوں غصے چ آکھن، نہیں، نہیں، تیرے ڈھور کھادی۔ پچھوں کیا دے؟ ونڄ، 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 جیڑھا ڈھکواوݨا ای میکوں ڈھکوا سٹ۔ ہے، مالک آکھیا، میں تے تیکوں آکھیا ہوئے، نہیں سݨدے ہو، نہیں سݨدے ہو، نہیں سݨدے۔ اے آہدے، نہیں، نہیں، سݨدے، سݨدے، سݨدے۔ اچھا، ونڄ آکھے، جیڑھا پہاڑ پٹݨے، ونڄ ساݙے تے ݙیکھ، ݙے وچ جواب، تیکوں پتہ لڳے۔ ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامۃ یکفرون بشرککم۔ ݙینہہ قیامت دے تیرے شرک دا انکار کریسن۔ تے جیڑھا خبراں مالک پیا ݙیندے، ایویں تیکوں ݙسݨ والا مولوی وی ݙسیسی کوئی نہ۔ اس ڳالھوں ہر ہک دی سݨݨ والا کون اے؟ اڄ اپݨا عقیدہ بݨا کے ونڄ کے پردیاں چوں ویکھݨا کیندا خاصہ ہے؟ ہر ہک دے نفع نقصان دا مالک کون اے؟ اللہ۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمایا، قل، اعلان کر میرا پیغمبر، ݙس ݙے انہاں کوں، اوئے دنیا آلیو، جیویں میں خزانہ دا مالک نہیں، ایویں عالم الغیب ہے، لا أعلم الغیب، میں غیب وی ڄاݨدا۔ غیب ڄاݨݨ والا کون ہے؟ جݙاں محمد رسول اللہ وی فرماندا پیا۔ اے ستواں پارہ ہی ݙے، سورۃ انعام ہے۔ تے آیت نمبر ہی ݙے 50۔ گھر ونڄ کے ویکھݨے تساں۔ ستواں پارہ سورۃ انعام، آیت نمبر 50، 50۔ اس ڳالھوں اعلان کر لوگو، میں عالم الغیب۔ اللہ دا رسول وی اعلان کریندا کھڑے، میں عالم الغیب نہ ہے۔ تے تیݙا پیر تاں کیا آہدے، ہاں بادشاہ، جیڑھی چیز توں لکائی آندے، میں تاں ڄاݨ گھدی۔ اللہ دا رسول آہدے، میں نہیں ڄاݨدا پردیاں دے وچوں، پردیاں چوں ڄاݨݨ والا کون ہے؟ معلوم ہویا جیڑھا اے دعویٰ پیا کریندے کہ میں ڄاݨدا، اے محمد دا امتی نہیں۔ محمد رسول اللہ دا امتی ہوندا تاں کدی ایسا دعویٰ نہ کریندا۔ ولا أعلم الغیب، میں غیب ڄاݨدا، میں غیب نہیں ڄاݨدا۔ میرا پیغمبر اعلان کر، ولا أقول لکم انی ملک، اوئے دنیا آلیو، میں فرشتہ وی کوئی نہیں، میں بشر ہاں پیا، قل انما أنا بشر مثلکم، اوئے دنیا آلیو، میں بشر ہاں، جیویں تساں بشر ہو، ایویں میں وی بشر ہاں۔ اساں دے بالکل محمد رسول اللہ بشر ہاں، لیکن ایہو جیہا بشر ہاں، نہ دنیا تے آئے تے نہ آسی۔ محمد رسول اللہ ایہو جیہا بشر ہا، نہ دنیا تے آئے تے نہ قیامت تک آسی۔ قل انما أنا بشر مثلکم، او میں وی بشر ہاں، جیویں تہاکوں بکھ لڳدی ہے، میکوں وی بکھ لڳدی ہے۔ نہیں، عالم الغیب کون ہے؟ اللہ، میں ملائکہ وی کوئی نہیں، میں بشر ہاں پیا۔ قل انما أنا بشر مثلکم، میں بشر ہوئے، ݙاݙکیاں آلا وی ہوندا ہے، نانیاں آلا وی، مامیاں آلا وی، چاچیاں آلا وی، تے جیڑھا نوری ہووے، او تاں کھاوݨ توں وی پاک ہوندا ہے، پیوݨ توں وی پاک ہوندا ہے، او ݙاݙیاں توں وی پاک ہوندا ہے، نانیاں توں وی پاک ہوندا ہے، مامیاں توں وی پاک ہوندا ہے، پیو ماں توں وی پاک ہوندا ہے۔ تساں کݙے سݨیا کہ جبرائیل امین دا پیو وی ہے؟ تہاکوں ناں آندے جبرائیل امین دے پیو دا؟ اے تے محمد رسول اللہ دے پیو دا ناں تاں آندے نے نا۔ اے جبرائیل امین دا کݙے سݨے نے کہ جبرائیل امین دی ماں دا ناں اے ہے؟ کیونکہ نوری پیو ماں توں پاک ہوندن۔ محمد رسول اللہ دے تاں پیو وی ہا تے ماں وی ہئی۔ محمد رسول اللہ دے تاں چاچے وی ہن پئے، محمد رسول اللہ دی تاں اولاد وی ہئی پئی۔ اے تاں سارے خاصے ہن بشر دے۔ اس ڳالھوں بشر سارے نوری ناری پچھے ہن، بشر دا مقام پہلے نمبر دے اتے۔ اے وی ایمانی عقیدہ، ایمان دا عقیدہ ہے۔ اے وی عقیدے دا مسئلہ ہے، ایمانی مسئلہ ہے۔ آکھ کہ نبی کے ہوندے بشر ہے، لیکن ایہو جیہاں بشر نہ اللہ بھیجے تے نہ ولا بھیجیسی۔ جیڑھا دنیا آخرت وچ اللہ سردار بݨایا ہے، جیویں تساں انسان ہو، او وی ایویں انسان ہے، لیکن اوندا مقام اتنا اچا تے شان ہے، اے ہے، کوئی اوندے مقام تے شان کوں نہیں مل سڳدا۔ اس ڳالھوں او دنیا آلیو، پریشانی دا حل، ݙکھاں دا حل، غماں دا حل ہے تاں اللہ دا قرآن۔ کیڑھا ہے؟ اللہ دا قرآن ہے، اس دے پچھے لڳ جاؤ۔ جو جو مسئلہ اللہ دا قرآن ݙسدا ونڄے، اوہو مسئلہ تساں منیندے ونڄائے۔ کل کولوں انج نہ ہووے تو ہائے ہائے میں تاں مر ڳیا۔ دنیا دیاں کتاباں پڑھیاں، بزرگاں دے قول پڑھے، مولویاں دے پچھے لڳا، پیراں دے پچھے لڳا۔ تے ݙینہہ قیامت دے کجھ لوگ ایسے ہوسن جیڑھے اپݨے ہتھاں کوں وڈھ وڈھ کے پئے کھاندے ہوسن، چک کھڑے مریندے ہوسن۔ یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ اس نکے کھڑے آہدے ہوسن، اپݨے ہتھاں کوں وڈھیندے کھڑے ہوسن، چک کھڑے مریندے ہوسن تے پٹدے کھڑے ہوسن، آکھسن ہائے کاش، یا لیتنی، کاش میں کے کراں، رسول دا رستہ پکڑ گھناں، باقی سارے رستے میں چھوڑ ݙیواں۔ دنیا ناراض ہوندی ہے تاں ہو ونڄے ہا، سارے ناراض ہوندے ہن تاں ہو ونڄے ہا، لیکن محمد رسول اللہ میرے کولوں ناراض نہ ہووے ہا۔ اے ڳلاں وی کھڑے ہوسن تے نال آکھسن، یا ویلتی، ہائے او میری ہلاکت، میں مر ڳیا، میں برباد ہو ڳیا، دنیا آلیاں دیاں مندا رہ ڳیا، اپݨیاں دیاں ڳلاں مندا رہ ڳیا۔ نہیں منی تاں اللہ دے قرآن دی نہیں منی، نہیں منی تاں محمد جوان دی نہیں منی۔ لیتنی لم اتخذ فلانا خلیلا، میں فلانے کوں دوست بݨایا می تے قرآن کولوں میکوں دور کیتا ہے، فلاں کوں دوست بݨایا می تے فلاں میکوں قرآن کولوں ہٹایا ہے، فلاں کوں دوست بݨایا می تے میکوں رسول دے طریقے توں ہٹایا ہے۔ اس ڳالھوں او ڄٹو، ہک ݙینہہ مرݨا تاں ضرور ہے، میدان محشر لڳݨا ضرور ہے، تے کل کول کتھائیں انج نہ ہووے جو رت دیاں ہنجوں رووݨیاں پئے جاون۔ کل کول روندا کھڑا ہوویں جو مردا مر ونڄاں، میں قرآن کوں نہ چھوڑاں، مردا مر جاواں، محمد رسول اللہ دے میں طریقے کوں نہ چھوڑاں۔ اس ڳالھوں تیرے ݙکھاں دا علاج وی او قرآن ہے، تیریاں پریشانیاں دا علاج وی او قرآن ہے، تیری نجات دا ذریعہ وی او قرآن ہے، تیرے محمد رسول اللہ نال ملاوݨ دا ذریعہ وی او قرآن ہے۔ مردا مر جاویں، قرآن کوں نہ پیا چھوڑیں۔ اڄ تاں قرآن نہیں پیا ٻلیندا، اڄ چوراں کوں وی چویندا ہے تاں نہیں ٻلیندا، اڄ ڈھوراں دے اتوں وی وتیندا ہے تاں نہیں ٻلیندا، اڄ ختماں تے پڑھیندا ہے تاں نہیں ٻلیندا، اڄ لکھ لکھ کے پٹھاں نال کھڑا ٻدھیندا ہے تاں نہیں ٻلیندا، اڄ جو کجھ وی قرآن دیاں بے ادبیاں پیا کریندا ہے، لکھ لکھ کے مویاں دے اتے ودا سٹیندا ہے تاں وی قرآن نہیں ٻلیندا، اڄ قسماں قرآن دیاں ودا چیندا ہے تاں وی قرآن نہیں ٻلیندا، اڄ تلے رکھ کے تے ڈاکو مسجداں دے پکھے کھڑے لہیندن تاں وی قرآن نہیں ٻلیندا، لیکن ݙینہہ قیامت دے قرآن ٻلیسی، ایں ٻولݨا ہے تے ہر ہر ڳل چھوڑ ݙیسی۔ اللہ ڈھوراں کوں تاں وقت ݙیندا، لیکن میکوں وقت وی نہیں ݙیندا۔ اللہ میکوں چمدا وی ہا پیا، میکوں اللہ سینے نال وی لیندا پیا، لیکن جیڑھا مسئلہ ݙے کے بھیجا وی، جو کجھ وچ آکھ کے بھیجا وی، جو کجھ سمجھا کے بھیجا وی، جو کجھ ݙسا کے بھیجا وی، اللہ او منݨ واسطے تیار کوئی نہیں۔ اس ڳالھوں ڄٹو، قرآن دا حق صرف سر تے چاوݨ نال ادا نہیں ہوندا، صرف سینے نال لاوݨ نال ادا نہیں ہوندا، صرف قرآن کوں چمݨ نال ادا نہیں ہوندا۔ سب توں پہلا حق ایہو ہے کہ جو کجھ قرآن ݙس ݙیوے، مندے ونڄائے، جتھوں قرآن رکیندا ونڄے، رکدے ونڄائے، تے جتھے قرآن حکم کریندا رہ ونڄے کہ اے کم کریندا ونڄ، ساری دنیا ناراض ہوندی ہو جاوے، لیکن قرآن کوں کنڈ نہ پیا ݙیوے۔ اڄ تاں قرآن نہیں ٻولا نا، اڄ تاں زندگی گزر ڳئی ہے۔ کتنے ساݙے پیو ݙاݙے جیڑھے گزر ڳئے، زندگی گزر ویسی، سوکھی گزرے یا اوکھی گزرے، لیکن زندگی گزار مسلماناں آلے۔ اس ڳالھوں ݙینہہ قیامت دے قرآن آیا کھڑا ہوسی، محمد رسول اللہ وی موجود ہوسی، اس ویلے قرآن ٻول پوسی، اللہ اے ہر کم کریندے رہ ڳئے، لیکن عمل میرے اتے نہیں کیتا۔ اے دنیا دیاں کتاباں چا آندے ہیں، بزرگاں دیاں کہاوتاں چا آندے ہیں کہ فلاں کتاب وچ انج اے، انج اے، انج اے، لیکن اللہ او ویکھ لیندے ہن، کدی نہ میݙے اڳے چھاتی وی نہیں چا پاتی۔ تے رسول اللہ وی ٻلیسی، قرآن جݙاں ٻلیسی، نال محمد رسول اللہ وی ٻلیسی۔ اللہ دے رسول وی آکھݨے، اللہ، قال الرسول یا رب ان قومی اتخذوا ھذا القرآن مھجورا۔ اللہ، بے شک میری قوم آئی کھڑی ہے پئی، اے میری امت آئی کھڑی ہے، قرآن سچ کھڑا آہدے، دنیا دیاں کتاباں دیاں ڳلاں مندے رہ ڳئے، لیکن قرآن دی ڳل منی۔ اڄ تاں سمجھدے ہیں نا، قرآن دی ڳل منی ہے تاں ساݙی چودراہٹ ختم ہوندی ہے۔ اے قرآن دی ڳل منیے تاں اڄ اساں سرداری ساݙی ختم ہو جاندی ہے۔ لوگو، کے تک سرداری رہسی؟ خدا دے قرآن دی کب تک بغاوت ہوسی راہندی؟ اللہ دی قسم ہے، اگر نجات رکھی ہے تاں اللہ اسی قرآن اچ رکھی ہے، ݙوجھا محمد رسول اللہ دے طریقے اچ رکھی ہے۔ اے ݙو چیزاں تساں اپݨیندے رہ جاؤ، ہمیشہ آباد ہی آباد رہسو، سکھے ہی سکھے رہسو، پریشانیاں تے ݙکھ سارے غم دور ہوویسن۔ ایہو نعرہ مریندا ونڄے کہ ہر جگہ توں سݨݨ تے ڄاݨݨ والا کون ہے؟ بارش واسطے بھی دعا کر چھوڑو۔ بابا آہدے کہ فصل پکے ودن، خیال رکھائے۔ معلوم ہی ہوندا تو بدل کوں وساوݨ والا میں ہاں۔ دعا منگو، اللہ جو کجھ سݨا سݨائے سے اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ ساݙے موحد مسلمان جتنے بھی پریشان ہن، اللہ انہاں دیاں پریشانیاں دور فرماوے۔ اللہ رب العزت ساکوں قرآن و سنت والے عقیدے دے اتے اسی تے قائم و دائم رکھے۔ ساکوں موت ہی ݙیوے تاں اسی قرآن و سنت والے عقیدے دے اتے ݙیوے۔ تے جنہاں کوں اولاد دی ضرورت ہے، اللہ پاک انہاں کوں نیک صالح اولاد عطا فرماوے۔ تے جنہاں دے جائز ضروریات ہن، اللہ انہاں دیاں ضرورتاں پورا فرماوے۔ اللہ رب العزت ݙکھاں مصیبتاں توں امان ݙیوے۔ اللہ پاک غماں توں، پریشانیاں توں، مصیبتاں توں وی امان ݙیوے۔ تے اصل ڳل ہے، اللہ پاک ساکوں قرآن دے اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ أجمعين برحمتك۔